وبروخات أحوات إذا رأستزياء نبيات كلهم أسلام اليوم ب ديالكتنا كبس على تقرينيا مالتي ناي رياض تقرينيا إذا بزد لا مسلمات ديوم هجي أسلام ديوم نبياتي أسلام ديوم أينوت نبيات تقول حتى قربي بزي مات أيهود مغنياتو بزي كا محمد ካልኦት ኩሎም ነቢያት ናይ ብሉይ ኪዳንን ሓድሽ ኪዳንን ኣይሁድ ስለዝኾኑ ኣይሁድ ሲ ቶም ነቢያት ቶም ካብ እግዚአብሔር ያህዌ ዝተላእኹ ነቢያት ሰንሰለት ገይሮም ዘሰይ መልእኽቲ ዘሕለፉ ነቢያት ኣስላም ድዮም ብኻል መንገድስ በቃ በአላህን መሐመድን ድዮም ዝኣምኑ በቃ እዚ ነገሩ ማለት እዩ ሓሙሽተ ግዜ ኣብ መዓልቲ ድዮም ዝጸልዩ جزيان قازوان قلملن كل نيروم دي خمتنا اسلام ازيتاتيو اسلامي مخان مالت مچم فلوتيو بتعم فلوتيو اسلامي مخان مالت كتغبرن زي بالكا نغراتن كتغبرن زي لكا نغراتن فلوطاتين سنين اسلامي زبلاخا ازي نغرات زين كي اب اسلام نيرم ديم حد عينت املاخ ديم زوم لخو نيرم ازي خونت دحساسنا غبرتاتهم بحرياتهم كلها كندسوينا مالتيو زملخو ዝነበሩ ግዜ እስልምናን ክርስትናን አይሁድነትን ግዜን ባዕሉቲ ዘበኑ ማለት እዩ በዚ ሁሉ ጌርና አስላም ዲማ ይኮን ንምርግጋጥ ክንዛረቢና ለው ሙሸት ቀጥሊ መልሉኻ بو حسب حجب منتينا خنجمر بروخات أحوات كم تي توبيك دلا نبيات أسلام نيروم كل جزء نسمعو تنصواي كنبلوينا كاب أبونا أدام جميركا سقاب عيسى زلو بدحر إيدو مع محمد كلاتهم نبيات مسلمين يوم نيروم ولنا زي عابي كليمي بتعامل عابي كليمي سلازي ناز كليم كنرئيو خندهسسون تخينا بمصحف قدوس كنرئيو لنا بتاريخا وصحفات إذ نجر كزي علو ديو بقرآن كه مسلم مالت كنتا مالتي حجنا حدا نجر أقدم كاخد فلتو انت خوين كاسي definition of Islam كن فلتو لنا مجمرتا تكليم انت يزهو وندلو زيوم مسلمين نيروم أدام مسلم نيرو نوح مسلم نيرو يعقوب مسلم نيرو أبراهام مسلم نيرو أوكي انتهي the definition of Islam كن ريالنا مجمرتا اسلم الناس ترجمو انتهيو أبزا أحواتنا خزارة بخلو انتهي مزبلوخا إسلام مالت مئزاز مالت يبلوخا إسلام سيح ترجمو سي مئزاز يبلوخا صنحي لهم كنت يبلوخا إسلام كا أركان الإسلام دبها للو حموشتا عنك أسعات صوم رمضان كتكبر كم دلكا زكاة كتهب كم دلكا شهادة لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله الكادم ما ختمسكر كم زلكا حج دما ختكبر عليكا إزي عندنا إسلام النابلوخا حجي حازو حوات نحدا نقر كتفولت أنتو خينكا بناتو definition تيماتي مسيلة حوين ده حق ترجم مالت ديو مجلتي definition مجلتي كمان تحكم كده مجلت راح يكونس definition مالت مجلتن ملء ترجمون تحسوا إن زرزر زلون مالت definition بحسب كنقل تخلنا برافو يا definition مالت مجلتي زخون دلو صن إسلامنا زيوم نبيات أسلام نيروم ديوم كاب أدام حيسكا سقاب عيسى أسلام نيروم ديوم كنفلت قدامي نقرا برأسنا خنقبرو زلنا إسلامنا انتاي مالتي أب قرآن اندا خفتنا خنخيدينا حجي مسيلات حقزن ديخا ولا بزن دا قبر أمريدي حقزاكي كان نببينا انتاينا خنكفت مجمرتا إن الدين عند الله الإسلام تبل أب صورة آل عمران عسرت تشعته فقد عسرا زلا بزخان خمان كخفتي معرف كندي آل عمران معرف فقد عسرت تشعته عسران زلان كن خفتينا
عسرت تشعة تقدم له 15 أو أنا قصل إيش كم ببادو هو ولا مرة سلست عسرت تشعته إن الدين عند الله الإسلام وما اختلف الذين وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بقي بينهم ومن يكفر بآيات الله فأن الله سريع الحسين. بتقرنيا أب الله ሃይማኖት እስልምና ጥራሕ እዩ እቶም መጽሓፍ ዝተዋህቡ ከዓ ኣብ መንጎኦም ብዘይቅድሚ ድሕሪ ፍልጠት ምስ መጽኦም እምበር ብኻልእ ኣይተፈላለዩን ዓንቀጻት ኣላህ ንዝኽሕድ ኣላህ ብርግጽ ንጸብጻብ ቅልጡፍ እዩ ብራቮ ሕጂ ኣብዚኣ ክንዕዘበላ ዘለና ኣብዚኣ ምዕራፍ 3 ፍቅዲ 19 በዛነ ድማ ክኸፍተልኩም ዶ ክፍትን ክኸፍተሎም ዶ በዚ እዚኣ ባክግራውንድ እንደ ፈተያ ነይረ ግን ኢትስ ኦኬ እዚ ሕብሩ ከመይ ገይረ ይኸጥፎ ዝኽእል እንታይ ዳ ኮይኑ ቀይሕ ኮይነለይ እንታይ ዳ ገይረ እዩ ኦኬ ኢፌክትስ ኣብዚኣ ዘይትፈልጣ ጠልቀምቀም ክትብል ከለካ ከምዚኣ ትኸውን ዝገነት ክላ መስልኪ ኪቦርድ ንድሕሪት ጌርኪ ኣለኺ እቲ ኣሊኽዮ እቲ ባክግራውንድ እንታይ ከደሊካ ሕጂ ካሜራ ክትቀይሪ ኖ ቀይሕ ኮይኑ እምበር ቀይሕ ዶ ረኣየኩም ኣሎ ንዓኹም ናይ ብርሃን ዳኣ ከይከውን እምበር ቀይሕ ድበለ ቁሩብ ያ ግን ትርእይዎ ኣለኹም ኢኹም ኣብ ኢፌክት እተዊ ተመሊስኪ እቲ ናይ ላይቲንግ ገለመታት ኢፌክት ዝኾነ እተዊ ክላኸኒኺ መሪፅ ክላኺ ኣጥፍዮ ኤክስ ኣብቲ ከም ዝድብል ዘሎ ከቢብ ምሻሎ ኣብ ኣጠውቕ ሓንቲ ግዜ ኢንሃንሲን ምሻሎ ሽዑ ኢፌክት ዝብል ክትረኽብ ኢኸቦ ኦኬ እስከ የስ ኢፌክት ኣሎ ሼር በሉ ኣሕዋት ሼር በሉ ሕጂ እኳ ጀሚርኩም ኣለኹም ታብታብ ምግባር ሼር ከዓ ግበሩ خلينا حيش صباح له حجي صبوا رأيكم ولا مش هذا خليه سبع له بأخي 30 حدن تي طبوا على حجي أطلع طبوا أوكي حجي أبزع أب معرف 3 فقد 19 which is سورة آل عمران فقد 19 انتبه لنا له إن الدين عند الله الإسلام إن الدين عند الله الإسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب يبلنا له هجي انتبه له بزي أب الله هايمانو تسلم النات رأيه እቶም ሰብ መጽሓፍቲ ዝተዋሃቡ ከዓ ኣብ መንጎኦም ብዘሎ ቅንኢ ድሕሪ ፍልጠት ምስ መጽኦም እምበር ብኻልእ ኣይተፈላለዩን ሕጂ ሲ ሰብ መጽሓፍቲ እቶም ክርስቲያንን ኣይሁድን እስልምና ምስ መጸ እምበር ብሰንኪ ቅንኢ ቀኒእና ሲ መጀመርታስ እሺ ከነውርዶ እንዲና እዚ ኩሉ ክወርድ ኣብ ዩቲዩብ ወይ ክወርዶስ ዝኾንኩ ድሕሪኡ ካብኡ እንታይ ድበሃል ክንገብር ኢና ሊዱ ሓፍተይ بقول لك قصة لها متخين أوكي مرحبا ኣብዚ እቲ ሃይማኖት إن الدين عند الله الإسلام ኢሉ معاسي تفللي ዝመፀስ ንሕና ከም ክርስቲያንን ኣይሁድን ሲ ቅንኢ ምስ መፀና እዚ ድማ ዝቕንእዚ ድሕሪ ፍልጠት ድሕሪ ምስ ፈለጥና እስልምና ዝብል ሃይማኖት ምስ ፈለጥናስ ቅድሚኡ ሲ ከም ሙስሊሚን ኮይና ከም ንፅዋዕ ዝነበርናስ ድሕሪ እስልምና ብምምፀኡ ብቅንኢስ ከም ዝከሓድና ካብኡ እዩ ዝመፅእ ዘሎ እቲ ምክሓድ መዘሎ ድሕሪ እስልምና ምፍለጥና እዚ ኻት እዚ ብምንም ተኣምራ መጽሐፍ ቅዱስ እንተገሊ ከፊትናዮ ካብ ብሉይ ኪዳን ሒዝና ስጋብ ሓድሽ ኪዳን እስልምና ዝብል ኣይነበረን የለን ከዓ ሕጂ ኣብዚ ዝብሎ ዘሎ ሲ ኣብ መንጎኦም ብዘሎ ቅንኢ ድሕሪ ፍልጠት ምስ መፅኦም ፍልጠት ዝበሃል ደሎ ድሕሪ እስልምና ወይ ከዓ ድሕሪ መሓመድ እዚ ብዚ ሕጂ
ዓብይ ዝኾነ ፋላሲ ዝኾነ ውዱቕ ሓሳብ የምፅኣሉ ካልእቲ ኣብዛ እንታይ ክትውስኸላ ትደሊ ሙሴላ ያ ኣብዚ ሓሳብ እዚ ኣብዛ ጥቕስ እዚኣ ጥራሕ እንተዳርኢናስ እቲ ፍልጠት ምስ መፀ እዮም ተፈላለዮም እንድሕር ብል ኣሎ እቲ ምፍልላይ እውን ከም ጌጋ ገይሩ ኣይጠቕሶን እዩ ደሎ ብዚ ተረዲኩም እቲ ፍልጠት ምስ መፀ እንድሕር ንፈላለ ኮይና ኣብ ካልእ ጥቕሲ ከዓ ኣሎ ኣላህሲ ሓደ ክኾኑ እንተዝደልዮም ነይሩስ ሓደ ምገበሮም ነይሩ ባዕሉ ይፈላልይዎም ዝብል ዕላማ ከዓ ብዕላማ ከም ዝፈላለየና ከዓ ዝነግር ኣሎ ስለዚ እቲ ቁርኣን ምምፅኡስ ንምፍልላይ እዩ ማለት እዩ ንኣብነት ኣብ ሱረት አልበቀራ ከዓ እንተዳርኢናዮ 143 ጀሚሩ ንታሕቲ ዝወርድ ኣብኡ እንተዳርኢናዮ እውን እቲ ቂብላ ናይ ሰላት ናብ የሩሳሌም ናብ ገፁ ድነበረ ናይ ኣስላም ኮዩ ኣስላም ጀሚሮም ከሎስ ልዕሊ 10 ዓመት ማለት እዩ ናብ የሩሳሌም ገጾም ዝሰግዱ ነበሩ ንምፍልላይ ኢልና ንፈተና ኢልናስ ኣንፈት ቀይርናል ካለና ኩሉ ኣንፈት ናብ ሓደ እሞ ናብታ ከዓባ አልሙሐረማ المسجد المحرم حرام ገጽኩም ጸልዩ ዝብል ሓደ ናይ ፈተና ንሰባት ዝፈላል ከዓ ከም ዘምጻሎን ከዓ ነግረና ሕጂ ትምፍልላይ ንባዕሉ እቲ ኣሉታዊ ነገር ምፍልላይ ካብ አላህ ከም ዝመጸ እዩ ዝነግረካ ማለት እዩ ኣብዚ እውን እቲ ፍልጠት ንምንታይ መጽዩ እንድሕር ዝነበረ መጽሓፍ ካብኡ ኮይኑ ካብ አላህ እንድሕር ቁኑዕ ኮይኑ ከዓ ስቲል ቁኑዕ እንተዳ ኮይኑ ወላ መሐመድ ግዜ ንምንታይ ዳ ዝፈላል መጽሓፍ መጽዩ ከዓ ሕቶት መጽእ ናብ አላህ ያትኸውን ኩላ ማለት ታ ኣሉታዊ ነገር ንባዕላ ቀጽል እዩ ኡስታዛ ብራቮ ሕጂ እቲኣ ከምቲ ዝበልኩኹም እቲኣ መግለፂ ናይቲኣ እስልምና ትብል ሓደ ካብቲኦም መግለፂታት ናታ ኣብዚ ተፍሲር አጠበሪ ክንሪኦ ከለና እዚ ተፍሲር አጠበሪ እዩ ተፍሲር ማለት ከዓ ኮመንታሪ ወይ ትርጓሜ ወይ መብራህርህ ይኸውን ኣሎ ሕጂ إن الدين عند الله الإسلام ዝብል ዘሎ القول في تأويل قوله إن الدين عند الله الإسلام بمالت እቲ እምነት ናይ አላህ ትእስልምና ዝብል ዘሎ እቲኣ ትርጉም ናይ እስላም ኢልዋ ደሎሲ ጣዓ ይልካሎ ምእዛዝ ሓደ ወዝላ يعني ተዋሪ ከምዚ ምሻሎ ክትዋረድን ኮለኻ መዝሉል ማለት ትሕት ክትብል ክትዋረድ ከም ድኾነ ሶ ሓንቲ ምእዛዝ ይናልና الطاعة والذلة ኢልዋሎ صوت ترجمة أمتى مودلو هذا خبتنا إسلام زبل دلو ويكال إسلام تبعه دلوس الطاعة لنالو إن الطاعة التي هي الطاعة عنده الطاعة له والإقرار بالألسن والقلوب له بالعبودية والذلة لنالو أوكي سو إسلام مالت كتأزز الشي بملحس كايهون بلبخا والعبودية باريا تخون الله يعني وانقياده له بالطاعة فيما أمر ونهى بتسو زأزوزون زخلكولون بقو كتخلكلن كتأزز ناتو من راح تقام بلنا له إيشي حجي زي definition زي حسكم مالكم أحوات definition ترجمي أو كاتناتا مجلس إن إسلام انتهينا باريا إلنا كت طاعة كت مئززون كل خيلنا له إيشي حجي بزي definition زي أخن خيدون كل ناسي أبراهام انتايني يروح نبل نخيل أسلام عيني مؤزز نيرون تخينو قن من كأزب الحطوخ صعبي هو قن بزي definition زي أخن خيل كلنا بزي حجي زي define زي جيروادو لوسي اسلمنا خمسات راين تخويناسي مزوز راين تخويناسي برافو لما يروح لون غالينا هو بزي definition زيا زيات راي دامو definition ناي اسلام كاخ نرينا حجي زياتا interesting تخون دلا نساتهم نمتقبري لهم زيا definition زيات تقومولا which is طاعة نا الله مئزاز نعوت راي مملخ بتسو زأززكان بتنسو زخلكلكان كتمرحن كولخان إيشي السات راي داتا أترقم هجي كالي تخن خيدينا which is بصورة الحجرات صورة الحجرات الساحات هتخون دلاف معراف 4 تشعتن فقدي 10 تشعته حجي تا definition حازوا برأسهم قمطوا تايلو تا زي خن رياض صنحنا then
أفقدي 13 خنخيدن كلنا 13 جمر 14 سوري معرف 4 9 فقدي 14 أنا بعرب كبلاس خاب تقرينيات بلا مسيلة حوي تقرينيا حزقالو قطلي إشي أبزيا أب قرآن معرف 4 9 فقدي 14 قالت الأعراب آمنا أوكي قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولم يدخل الإيمان في قلوبكم وأن تطيعوا الله ورسوله لا يتلوكم من أعمالكم شيئا إن الله غفور رحيم ترجم ما هذه أب تقرينيا خميسة فيرا لا مسيلك زيا أتي أسلمنا زبل تمارخنا بزبل قالنا تقرينيا تترجم الله جخا مبالكم أتوم بدوين أب حاطر أعراب أمنا لنا إلهم أمنا إنا إلهم شو الله أنت يبلهم تمارخكم إمبر مالت أسلمكم إمبر جنا أي أمنكم إمنت جنا أبلبهم أي أتوان بلهم نا اللهن لأخن أنت تعزيزكم كاب كل جبرهم أي كوجزكمن إيو برجت الله حدك المحارني بمبال اتسترفهم نجار كأي سعب الله قتله أوكي حجي أبزيت يوم أعراب نحنا آميننا ينام يلوم محمد كان تايلوم برسي أي أمنكم من السخوم انتي دا أسلمكم يخوم بلو مالو لم تؤمنوا ولكن قولوا أسلمنا آمنا إلكم سي تزاربوا أسلمنا إنا إلكم تزاربوا زي مسر زي محجب تأمنت تساتهم استردوهم محمد سبي خلهم شهادة وسيدهم انتي دا مسيو محمد بلو مالو نو سوم سي آمنكم من امنت زبهال سي أتوكم نالو آمنتي هونكم من انتي دا أسلمكم إيخم بتي definition حازوا أحوات تي definition which is أسلام نا الله مئزاز انتو خوينا أبدو دما محمد نزيهم أعراب كزاربون كله نو سوهم سي أي أمنكم من أمنتي أي كونكم من تايد أمبر أسلمكم إيخم كبلو من كله تي definition ناي إسلام يقايا يرالو تحزنوا لهم مالت يا أسلمكم مالتي إيدم هو مهم دمونا حدا كذيف أكل تجزأت خوينام دليم زي كونس تجزأت إخوهم يزولهم دلو أي كما ده هون تاع definition نا الله مئزاز انت امنت طاعة تجزي خالخا بقو نسو زبالة كان بخلو تخلكل انت امن تكلكل ويك ابناتو مسرت خيد انت اللخاسي أسلامي خابلك قالو أبزجن نحنا آميننا ينعبلو له امنت علنا بخا آميننا كاينا مسلمين ناندابلو نو سغمسي آمنت سيكونكم من جنسي أسلمنا ينابلو حجي أبز تفسير كفسروه كله انت يلوم فسير أمه قال بعض إن أمر النبي صلى الله عليه وسلم لأن القوم كانوا صدقوا بألسنتهم ولم يصدقوا قولهم بفعلهم فقيل لهم قولوا أسلمنا لأن الإسلام قول والإيمان قول وعمل عجب زيت إسلمنا أنت إمنة فلالي يومه رأيو سلمتاي بزيادة definition زي أخينا آمنتين عند أبولو خلو أسلام يخون قالت العرب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا تأمنة تأسلمنا نفالالي ولو أبزي تحت تفسير الطبري انتهي بلك كم مقتالن كي تقتلون كي تزرفون لكم يخو منبر أي آمنكم من سلازي تزرفا ويكم مقتال فريهم منبر حق آمنت حق مسلمين يهونكم من حق آمنت سيخونكم من يلو يقلص الله مالو درجهم تحت خوينو مالت خابتهم دا آمنو اتهم زا آمنو انتاي قبر نيرم مع رسول محمد عبد عزوزهم እንዳወፈሩ ይቃተሉ ነይሮም ይዋጉሉ ነይሮም እዞም ሰባት እዚኦም ግን ንኸይ ቅተሉን ንኸይ ዝረፉን እዮም ኣስሊምና ኢሎም ስለዚ እንታይ ኣትኾን ደላዚያ
ኢድካ መሃብ እታ ትርጉማ ናይታ እስልምና ብዚኣ ደላ ማለት እዩ ኢድካ መሃብ ወይ ከዓ ምምራኽ ትኸውና ኣላ ማለት ንሂወትካ ከተድሕን ስለዚ ይፈላለይዎን ዘሎ እቲ ጥቕሲ እቲ ቁርኣን ባዕሉ ኣብ ዴፊኒሽን ግን ክሳብ ሕጂ ሊዶ ሓፍተይ ኣስተብሂለልካ ኣነ እንታይ ክትብል ፈቲንክ ነርኪ ናብ ትርጉም ኣይኣተወትን ክሳብ ሕጂ ትርጉም ኢስላም ኣይኣተወትን ደላ ብዴፊኒሽን እያ ትሪኦ ደላ በቲ ትሕዝቶ ናይቲ መግለፂ ሂቦሞ ዘለው ብዴፊኒሽን እያ ትሪኦ ደላ ቀፅሊ ብራቮ ቀፅላ ሓሳብ ፅቡቅ ሓሳብ ኣላ ቀፅላ ባድ ምልኣያ ሽወያ እንተለካ ሓሳብ ሕጂ እቲ እንታይ ዝኸውን ዘሎ ዝኣመኑ ንረሱል ክስዕብዎ ኣለዎም ኣብ ዝኣዘዞም ኣብ ዝኣተዎም ክኣትው ኣለዎም እቶም በደዊን ሓደ መጀመርታ ተሰቢኹሎም እስልምና ተሰቢኹሎም ኣይተቐበሉም ብሓይሊ ምስ መፅኦም ኣሚኖም ሽዑ መልሾም ከዓ ጅዝያ ከፍልዎም ክዝርፍዎም ገለመለ ምስ ቀፀሉ ልቦም ስለ ዝፈልጥዎም ብልቦም ከም ዘይኣመንዎ ንመሓመድ ስለ ዝፈልጥዎም ቶም ወታደራት ኣሚና ኢና ኢሎም ንሕናስ ኣሚና ኢና ንምንታይ ሕጂ ትቕፅልዎ ኣለኹም እዚ ግፍዕኹም ኣባና ዝብል ምጉርምራም ኣቕሪቦም ኣሚና እንዲና ኢሎም ኖ እምነት ደኣሳ ኣይኮነትን ኣስሊምና ደኣ በሉ ምክንያቱ እምነት ኣብ ልብኹም ኣይኣተወትን ስለዚ እምነት ኣብ ልብኹም ክሳዕ ዘይሃለወ ኣብ ዝኾነ ግዜ ሻሕ ክብልዮም ማለት እዩ ተበሊፆም ወይ ንሂወቶም ኣድሒኖም ስለዚ እንታይ ክገብሩሎም ከኣምኑሎም እንታይ ከኣምኑ እታ ጥቕሲ ባዕላ ትነግረና እያ ኣብ መሓመድ ከኣምኑ ኣለዎም ኣብ ኣላህን ኣብ ልኡኹን እንተ ተኣዚዝኩም ምእዛዝ ሕጂ ሰሪፋ ደላ እንታይ እታ ምእዛዝ መሓመድ ኣብ ደው ፈረካ ክትወፍር ኣለካ ንቁረይዛ ንቕተሎም እንተኢልካ ሴፍካ መሊሕካ ትወፍር ንኽስቶ ንዘርፎም እንተኢልካ ሴፍካ መሊሕካ ትወፍር እዚኣ እታ ዝተረፈቶም ኣመንቲ ዘይተብሎም ዝነበረት በዚኣ መምዘኒት ናብቶም ናይ ብሉይ ኪዳን ኮነ ሓድሽ ኪዳን ነቢያት እንተደኣ ወፊርና እንተደኣ ተመሊስና ርኢና እዚ ዓይነት ወታደራዊ ትእዛዛት ዝሃበ ንተኸተልቱ ነቢ ነይሩ ዶ ያ ክትከይድ ኣይነበረን ሓደ እኳ እሞ ከዓ ንህዝቢ እስራኤል እንተርኢና ህዝብን መንግስትን እዮም ህዝብን መንግስትን ቤተ ክህነት ኣሎ ቤተ መንግስት ኣሎ ህዝቢ ከዓ ኣሎ ነናቱ ስራሕ እዩ ዘለዎ ነቢ ወታደራት ኣይመርሕን በምንም ተኣምር ስለዚ ኩሎም ነቢያት ካብ ወታደራዊ መሪሕነት ኮነ ሓይሊ ነፃ እዮም ትእዛዝ ካብ ኣምላኽ ኣምፂኦም ዘይወገናዊ ቁኑዕ መልእኽቶም ፈንዮም ወላ ንሂወቶም ኣብ ሪስክ የእትዉ ነይሮም መሓመድ ባዕሉ መላሒ ሴፍ ባዕሉ ኣዛዚ ሰራዊት ባዕሉ ዘራፊ ነይሩ ማለት እዩ ቀፅል ያ ኡስታዛ ብራቮ ሕጂ ኣብዚኣ ካልእቲ ፖይንት መጀመርታ እታ ዴፊኒሽን ዝረአየኹም ነዚ ዓላማ እታ ዴፊኒሽን ምእዛዝ ትብል መግለፂ እንተሂቡሎ ነቲ እስልምና ዝብል ምእዛዝ ንሓደ ኣላህ ክትእዘዞን ከለኻን ኣብዚ ክንሪኢ ከለና ከዓ ነቲ እስልምናን እምነትን ፍልልይ ከም ዝገበረሉ ኣብዚኣ ሱረት الحجرات 14 ዘላ እቶም ኣዕራብ ኣሚና በል ምስ በሎስ ኣሚና ምስ በሎስ ኣይኣመንኩምን ግንሲ ኣስሊምኩም ኢኹም ኣብቲ ከምቲ ዝበልኩኹም ከማን ኣብቲ ተፍሲር الطبري ክትርጉሞን ከሎ እንታይ ይብል እትዮም ኣዕራብ ንማሕበረሰብ ሙስሊም ተፀንቢሮም እኮ እንተነበሩ እምነት ግና ኣብ ልቦም ኣይነበረን እሺ ከምኡ ድማ ኣብ ሓዲስ صሒሕ ጀብሪል መፂኡ ንሙሐመድ ብመልክዕ ናይ ሓደ ሰብኣይ ፃዕዳ ክዳን ተኸዲኑ ምስ መፆ እንታይ ኢሉ ሓቲትዎ እስልምና እንታይ ማለት እዩ ኢሉ ሓቲትዎ ሙሐመድ እንታይ ኢሉ ሓዚኹም እስልምና እንታይ ማለት እዩ ሰርች ግበረለይ ካስጋብኡ እቲኣ ሓዲስ ቁፅራ ርስዐ ኣለኹ when the angel Jibril came to Muhammad and asked him about Islam ኢልካ ፀሓፍ እቲኣ ቁፅሪ ክንህቦም ምንቲ እሺ ገብርኤል መፂኡ ንሙሐመድ ምስ ሓተቶ ብመልክዕ ናይ ሓደ ሰብኣይ መፂኡ እስልምና እንታይ ማለት እዩ ኢልዎ ሙሐመድ እንታይ ኢሉ መሊሱሉ እቲ መልሲ ድማ ምስክርነት ሸሃደተን ላ ኢላሃ ኢላላህ ወሙሐመድ ረሱሉላህ ጸሎት ዘካት ጾም ረመዳንን ሓጅን ኢልዎ ሒዝኩም ኣለኹም ትርጉም ናይ እስልምና እንታይ ማለት እዩ ምስ በሎ ገብርኤል ንሙሐመድ ድማ ዜን ሓሙሽተ ነገራት ሓጅ ረመዳን ዘካት ጸሎትን ምስክርነት እሺ ብድሕሪኡ እንታይ ኢሉ ሓቲትዎ ጀብሪል እምነት ከንታይ ማለት እዩ ኢሉ መሊሱሉ ሓቲትዎ ሙሐመድ ከንታይ ኢሉ መሊሱሉ ንሓደ ኣላህ ምግዛእ
نملأخته بمؤمن بمصحفتن مؤمنن بتنبيات مؤمنن بتا مودعتا فردي مؤمنن بقدر دما مؤمن قدر ማለት ጽሑፍቶ ማለት ይዝኸውን ዘሎ ስለዚ ኣብዚያ ሓዲስ ክንምንከትን ኮለና እንታይ ንርኢ እስልምናን እምነትን ዝተፈላለዩ መልክዕ ከም ዘለዎ ሓደ በሉልይ ካብ ዝተበጊስና ሓንቲ ሕቶ ከቕምጥ ኣካዳሚያዊት ዝኾነት ሕቶ መልሲ ተድልያ ሕቶ እንተ እስልምና ኣብዛ ሓዲስ እዚኣ ዝገልጾ ዘሎ ስርዓት እንተ ኮይኑ እዞም ስርዓታት ድማ ረመዳንን ሓጅን ዘካትን እሺ ቅድሚ ሙሐመድ ኣብ ዘመን አብርሃም ይኹን ኣብ ዘመን አዳም ይኹን ኣብ ዘመን ሙሴ ይኹን ወይኖ ከመይ ይርእይዎ ነይሮም ካልኣይ ሕቶ በዚኣ ትርጉም እዚኣ ክንርእን ኮለና እምነትን እስልምናን ትርጉም እያ አዳም ሒስካ ስጋብ ዒሳ ዘለው ኣመንቲ ድዮም ነይሮም ሙስሊሚን እዚኣ ሊዱን ሙሴላን ሓቲተኩም ነይረ ቅድሚያ ስኹምኩ እዚኣ መልሱ ሕጂ እንታይ ምበልኩም በዚአን ክልተ መግለጺ ናይ እስልምና መግለጺ ናይ እምነትን ካብ አዳም ሒዝና ስጋብ ዒሳ በመሰረት ቁርአን በመሰረት እስልምና ሙስሊሚን ድዮም ነይሮም ወይ ኣመንቲ እዮም ነይሮም ሊዱ መልስሞ ኣነ ኸ መለስ ይብድሕሪ እታ ሓዲስ ኦኬ በታና መጀመሪያ ሐሳብ ዝነገር ክናትኾንኪ እስላም ተበክን ብሎም ንኽእል ኢና በቲ ሕጂ ከላይ ዝሃብክና ሐሳብ ዝመፀግን اسلام كوني كلنا برافو معناته كل حسابات يوزل امنتنا استسلام استفلالي جرمتيوم سلازلو سم لما امنت بر استسلام حاله ما ينورون يوم سلازي اسلام كوني كلن good job مسيلا انا دما هو كلهم اسلام اينبرون اسلام مالت بقى الله فورمولا الله اسلام اين كتبحال ወይ اسلام اين كتكون በቃ አለው ዝን ነጥብታት አለው ሽሩዕ ነጥብታት ለአብነት ዳምጻትና ያጣስመ ወዳታ ማለት ይቆሙ ዝበለ ወላ ተገራጫው ይሁን ዳምበር ወላ ተንደገራጫዋ ኮፍ ተብልና በየማን ጸጋም ንዑድ መስል አካይዳ አይነበሮም እንቶም ነቢያት ናይ ብሙሎም በመሰረቱ ጅምር ከተብል ከላ ተወዳ አዳም ነቢ እንተዳ ነሩ አዳም ንመኒ ነቢ ኸው ቀዳማይ ተፈጠረ ሰብ አዳም ሲ ንመኒ ነቢ ኸው አይከውኒ ነቢ ኸውና አይከልኒ نمن يخمره آدم أبو ينيرو أبو نايتام دكو سبعي ناي سبيتو تودع دحريو نبيات زبحال دجمرة قادا أبنوه ينان رهبو كدميز نبر ولا هينوك كم نبي ولا خطكاس انت تخاله جن حدا تصادق سب نبي زي كونه تصادق سبون مس أملاخ فولي ركب دلوه كله خلي حجي عويد أبتي زقصله حزب مسبازحي نبينا تجميل حزب أزيا مسبازحو شعو تاب أملاخ مسرحاقو زرب أملاخ سميعو ناب أملاخ فولي قرب زلوه انتا قبر نسب ينكر نتم سبات مالتي أب أدم يم دوركو إذا أكلم كقبر خلو ذا أدم نبي نيرو كلهم نبيات كاني أسلام نيرون قبر خلو أب أيم دوركو تام مجمرتا حانتي ستيب كيكلو كاتلي يشتغل يا حجي أبزين كنرئين أنا تمجمرتات الديفينيشن ناي إسلام رئينا مئزاز يلولو نحدا الله مجزاء دما بصورة الحجرات كنا خنرئين كلنا محمد دما آمينكم يخم عيتبولو انتاي داء أسلمكم يلوم هاي نتا تفسير كنرئين كلنا دسلمو دما خاء كاب جزءاتن كاب غزو فريهم كاب أنستم كي قتلا كي سرقة فريهم أميننا خمزو بولو تأمنت هابوش لبهم كم زي عتوه أبتيع حديث صحيح دما جبريل محمد مسمتو definition ناي إسلامنا انتاي مخانو خجلت كله محمد بمسكرنات حج زكاة صوم كم دخونه إلو حموشته مجلس هيبو دحريو دما امنت كجلس كله خا ناي مجلس ناي إيمان ويكات امنت زبل كلته definition هيبو سلازي بزيا مسرت زي أدما بزيا خالي بزيا حديث زي مسرت اتيوم نبيات إيمان ينبر نيرو مؤمنين آمن تنبر انتاي أسلام كبهالي كولن يا مسلم انتاي زكاة جيروم دو
نوح دو زكاة خفل نيرو نمن يخز خفل نيرو نوح دو حج مكة خيدي موسى دو حج جيري عيسى دو حج جيري never أبونا أبراهام مصدقو حج دو جيروم يم አይገበሩን ጸላም እምኒ ሰዓሙን ወላ ብታን ሳፋል ማርዋን አይዞሩን አይበጥሑን ከማንት ቦታ ዛት ስለዚ ሙስሊሚን ክንብሎም ንኽእል ዶ እሞዞም ኣሕዋትና ሙስሊሚን ስለምንታይም ነዞም ነቢያት ዘይናቶም ክብዎም ድሓስቡ ዘለዉ በቃ ብሓሶት ክለይም ገብርሎ ኤግዛክትሊ እዚ ታሪኻዊ ይኹን መጽሓፍ ቅዱስ ይኹን ተቀዲሙ ቅድሚ ቁርኣን ዝነበረ ከራጋግፅሉ ዘይክእሉ ክሌም እዮም ዝዛረቡ ዘለዉ እንተ እዚኦም ሰባት እዚኦም ሓጅ ገይሮም ኢኹም ትብሉ ኣለኹም ዘካት ገይሮም እዮም ሶም ረመዳን ገይሮም እዮም ደሊል ሃቡና ሃቱ ደሊል ለኩም ሓደ ሰብ እድዓ ክሌም ክትገብር እንከለኻ ክንዲ ዝዓብ ዝኾነ ክሌም እዚ ክሌም እዚ ድማ ኣብ መጽሓፍካ ስለዘሎ ጥራይ ዘይኾነ ሰይ ታሪኻዊ መስረጃ ከተምጽእ ኣለካ ቀሊል ነገር ኣይኾነን ስለዚ ታሪኻዊ መስረጃ ከድልየካ እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ድማ ክትምርኮስ የድልየካ እዩ ኣብዚአን ክልተ ነገር ጭብጢ እንተዘይብልካ እቲ ተምጽኦ ዘለኻ ሓሳብ ውዱቕ ከም ድኾነ መሰረት ከም ዘይብሉ ድዛረብ ስለምንታይ ኣነ መጽኤ ኣብ ገለ ቦታ ኣነ ዘይኮትኩስ እስኺ ኸይትክ ነርክ ክትለኒ ትኽእል ኒኻ ሙሴላ ጭብጥኻ እንታይ እዩ ኣነ ጭብጢ ክህልወኒ ንኽእል ኤቢ ኣብቲ ኣብ ፓስፖርተይሲ ኣብ ዝገሽኩለን ሃገራት ቪዛ ክትህልዋ ትኽእል ኣነ ጭብጢ ኣለኒ እስኻ ግን መጺኻ ዊንታብ ከምዚ ቦታ ነይራ ክትብለኒ ሲ ብምንታይ መሰረት ኢኻ ብመሰረቱ ቁርኣን ባዕሉ ይሃርሞም እዩ ነዞም ኣስላም እዚኦም እንታይ ዝብል ጠቐስኪያ ፍርቃ ዝበልክያ ታ ፍርቃ ክምላልከ فإن كنتم صادقين እንታይ ገበሩ فأتو برهانكم እዚ እንታይ ማለት እዩ እንተ ደኣ ሓቀኛ ኮንኩምሲ እስከ መርትዑኹም ኣቕርቡ እያ ትብል ታ ቁርኣን ስለዚ እስከ መርትዑኹም ኣቕርቡ እንድሕር ነቢያት ኣስላም ነይሮም ኩሎም ነቢያት ናይ ብሉይ ኪዳን ነቢያት ቶም ደቂ እስራኤል ነቢያት ኣስላም ተነይሮም እስኪ ብርሃንኩም ኣቕርቡ መረጋገጽኹም ንኣብነት ዒሳሲ ከምዚ ልፍግም ይልሰግድ ነይሩ ኢልኩምና ሓደ ግዜ ከምኡ ብዙሓት ኣስላም ከም ኢሎም ክለይም ይገብሩ ኦኬ ፍግም ይልሰግድ ነይሩ ማለት ናብ ኣላህ ኣይኮነን ናብ ኣቦይ ኣላህ ኣቦ ድዩ ኣይኮነን ሓሙሽተ ግዜ ድዩ ይሰግድ ነይሩ ኣይኮነን ናብ መካ ገጹ ድዩ ይሰግድ ነይሩ ኣይኮነን ኩሉ ይኮነን ፍግም ኢሉ ስለ ዝሰገደ ጥራሕ ኣስላማይ ክትብሎ ትኽእል ቡድሂስት ሂንዱይስት ካልእ በልዎም ጣዖታውያን በልዎም ወላ ንሸይጣን ዘምልኹ ፍግም ኢሎም ሰጉድ እዮም ፍግም ኢልካ ምስጋድ ናይ ምግዛእ ምልክት እዩ የሱስ ክርስቶስ ከዓ ኣብዚ ምድሪ ብኩሉ ፈጺመ ኣኽበርኩኻ ሕጂ ድማ በቲ ኣባኻ ዝነበረኒ ዓለም ከይተፈጠረት ከላ ክብሪ ኣኽብረኒ ኢሉ ምሰብኡ እንድሕር ደኣ ከምኡ ገብር ኣሎ ኣላህ ዲሱ ኣላህ ኢልኩም الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بزي أطرحسي نا الله كافتي يسوس دم لخوز نبرة كتفولي وقبعكم قنا يتسمعونيكم تاي تسقمكم قردانا قالا الله يولد سمد سمد مالت بأرامايك بناي سيريان قوانقوا سمد حدا وشتو حتم زخونة عباس نقر بجك أستسرح زخونة مسلي سمد كابتي مس أسنام زبل سمون استأساسري مسيو أسنام مالت تعوتات نديم جن بجك أستسرحهم كلهم سمود زبحال فول تعوت كأني روم تم بيتسب محمد سمود كأني كسب تفاسيرنا بعد ابن كثير ترخبوا يهم مالتي إذا أمن خصوص نبيهم تحبوا دليهم أنت إذا تأساسر الله مستم عزيم تحرموا إسرائيلاويان نبيات نزناي محمد أملخو عزيم تيفون تحرمون نبيات إسرائيلاويان سي بغم يخو كترخبوا دليهم جاست كم يجروا ساجدوا بغم ترح خون خير قتلوا أستاذه
ሕጂ ድማ ኣብ ሳልሳይ ነጥቢ ክነኣትወሉ ዘለኹ ሳልሳይ ነጥብና እንታይ ይኸውን ብዛዕባ ኣብርሃም ካዕባ ምስ ወዱ እስማዒል ከም ዝነደቃ ወይ ከዓ ቢናእ ከም ዝገበረልና ቁርኣን የጠቕሰና እዩ ኣብ ሱረት አልበቀራ ካብ ኣያ 127 ሒዝና ሱረት አልበቀራ ካብ 127 ሒዝና ስጋብ 129 እንታይ ይብለና ኣሎ ብዚ وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم تقولنا ترجمنا مسيلا حوي يا كلتا 127 كان حز جمرينا إبراهيم مس إسماعيل كوينو نمسرت نايتا بيت كالعلو إن كالو كسرتو مالتيو قويتنا كابانا تقبل نسخا سمعا فلاتنيخا بلو حجي مسرت كالعلو خلو خبلن كلو اتبيز ناي كعبا يام جزارو زلو بزي ازيا مربع تريوا دلخم سكوير زخونت فورم زلوا مسلمين احواتنا خيدوم حج زغبرو لاسي بزيا مسرت زيا بقرآن بزيا مسرت زيا تقيمهم انت يبلوخا أبراهامن إسماعيل نودون نساتهم يم تمسرت كند قوة جميرة انت عينت يا خن حسبوا الناس كم زيت طويلهم أبوي نعا تقبل زات أوزيا سخا تقبل يلا يسرتو يصرحو إذا حجي كن كتصلينا مو حتى هاد كان قربينا دحريو 120 شمونتن تايب لالو ربنا وإجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم بلالو ويتانا نعخا زسلمو قبرنا نولدنا ون نعخا زسلمو هزبي قبرهم سرعتاتنا أرئينا نسحنا ون تقبل النسحان محارنيخا نسخا سلازي قويتانا نعخا زسلمنا قبرنا بدلو ونولدونا ون نعخا زسلمو هزب قبرهم حجزي نتي كعبا بيولدن دا قبر يومكم قوزولو دحار كاوزيا 120 تجعتن صولوت جيرهم ربنا وابعث فينا رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم بلا ما لبزي اسران شمونتان يغلا لغي اسران تشعتن حراي قويتانا أبتم عن قطعتكا زدقملهم اتي متحف تبابن زمهرهم زنصهم لؤخ كابعهم أتنسئ إنه نستقى كبورن طبيبن إقا حجي بمسرة زياب زي آية 129 كنرئين كلنا نسي أبونا أبراهامن إسماعيل ودون اليوم لو الله سي كابعتهم حدا نبي لؤخ سجد له ما تنسألهم which is محمد يزخون زلو مالتي اوكي كمزي عينة صلوت كمزي زوترو حجي أبزي حتو دمتقلنا بزي مسرت زي أتقص زي أس أبراهام إسماعيل مسرت زانت صحف كويناتي خاب كله مالتي مسرت سي كعبا كم زصرحو كم زتصليو يقلصنا له حجي تاريخاوي حتوታት ከነልዕልና ስለምንታይ ሓደ ክሌም ክትገብር ከለኻ ደጋጊምና ሓታ ድዚ ዓቢ ክሌም እዩ አብርሃምን እስማዒልን ንመካ ቢውልድ ገይሮማ ትብል እንተለኻ እዚ ምርቱዕታት ከተምፃ ኣለካ ምርቱዕ ቁርአን ጥራይ ክትብል ኣይትኽእልኒ ኢኻ ቁርአን ምርቱዕ ክኸውን ኣይክእልኒ ታሪኻዊ ጭብጢ ከተምፃ ኣለካ ኣብ ቅድሚ እስልምና ዝነበረ ጽሑፋት ምንጭታት ከም መጽሐፍ ቅዱስ ብሉይ ኪዳን ወይ ሓድሽ ኪዳን ንመካ ወይ ንካዕባ ብግልጽ ዝጥቀስ ሰነድ ሓደ ተምፃ ኣለካ እዚ ኸ ተምፅኦ ይትኽእልኒ ኢኻ ክምላስ እስከ ኡስታዛ ልበይ ንየሱስ መረፀ
دايب مو كتحجز يا اختي انا كسعد مسح مس دراسه لزخونه اللينك كسدلك انفيتيشن كسدلك اد جيست ابناتي دايبي ابنا شعوخ متيانه اوكي ስለዚህ ኣብ ቅድሚ እስልምና ዝተጻሕፈ መጽሓፋት ብሉይ ኪዳን ይኹን ሓድሽ ኪዳን ንመካ ወይ ንካዕባ ብግልጽ ዝጠቅስ ሰነድ ኣሎ ዶ? የለን። ኣብ ኣይሁዳውያን ወይ ክርስቲያን መጽሓፍቲ አብርሃም ናብ መካ ከም ዝኸደ ወይ ካዕባ ከም ዝሃነጸ ዝገልጽ ምንጭ ኣሎ ዶ? የለን። ስለዚ እንታይ ይኸውን ኣሎ? እቲ ናትኩም ክሌም ውዱቕ ክሌም ይኸውን ኣሎ። ውዱቕ ክሌም ይኸውን ኣሎ ማለት እዩ። እዚ ተሓቂ ማለት እዩ። ስርጃ ዘይብሉ ነገር ውድቅ እምበር ተቐባልነት ክህልዎ ኣይክእልን እዩ። ኣይክእልን እዩ። ስለዚ ብኣካዴሚካል ወይ ክንሪኦም ከለና ሓደ ነገር ክሌም ክትገብር ከለኻ ምንጭ ከተምፅእ ኣለካ። እዚ ምንጭ እዚ ካበይ ኣምፂኹሞ? ካብ ርእስኹም እዩ ዝኸውን ዘሎ ማለት እዩ። ካብ ርእስኹም ድመፀ እዩ ማለት። ሳልሳይ ከዓ አብርሃም ካዕባ ሃኒፅዎ እንተኮይኑ ሲ እሺ አይሁዳውያን ስለምንታይ ኣብ ታሪክ ናይ አይሁዳውያን ግደፎ እስከ መጽሐፍ ቅዱስ ከማንሲ ብሉይ ኪዳን ሓድሽ ኪዳን ንግደፎ አይሁዳውያን ብዙሕ መጽሐፍቲ ጽሑፉ ነይሮም። ስለምንታይ ናቶም መጽሐፍቲ ብዛዕባ መካ ወይ ብዛዕባ ሓጅ ዝግበርሲ ድኾነ ጽሑፍ ደይገደፉ። እዚኣ ሳልሴቲ ነጥብ ማለት እያ። እዚአን ያ ሂስቶሪካል ኤቪደንስ ልባዕሉ የለን። አብርሃም ከምኡ ካብቲ መጽሓፍቲ ወፅዓ ልባዕሉ ሲ ሂስቶሪካል ኤቪደንስ ወላስ የለን። ሰው ካበይ ዝመፀ እዩ? ብራቮ። ስለዚ ኣብ ካልእቲ ጥቕስላ ኣብ ቁርኣን ሙሐመድ እንታይ ኢሉ? ኣነሲ ቀዳማይ ኣስላማይ እየ። ኣነ ቀዳማይ ኣስላማይ እየ ይብል። ስለዚ ንሱ ቀዳማይ ኣስላማይ እንተኮይኑ ከመይ what about ኣዳም፣ አብርሃም፣ ዒሳ፣ ኑሕ፣ ኢድሪስ እዚኦም ኩላቶም እዚኦም ሲ ኣስላማት ኣይኮኑን እንዲሁም በትናትኩም ክሌም they are ሙስሊምስ እንተኮይኖም ንሳቶም ሙሐመድ ድማ ኣብዚ ኣነ ካብቶም ቀዳሞት ኣስላም እየ ክብል እንከሎ እዚ ምግርጫው ውዱቕ ሓሳብ ንኸውን ኣሎ ማለት እዩ። እሺ ራብዓይ ነገር ክንሪኦ ዘለኹ ኣብዚኣ ራብዓይ ፓርት ትኸውን ደላ ኣብ ቁርኣን ما كان إبراهيم يهوديا أو نصرانيا بل كان حنيفا زبلالو حنيفا ينيرو እሺ محمد زي إبراهيم سي أبوهم إبراهيم أيهوداوي ነበረ ክርስቲያን ኣይነበረ እንታይ ደኣ ሓኒፋ ይነሩ። እዛ ሓኒፋ እንታይ ማለት እዩ? ሓኒፋ ማለት ቀዳማይ ነገር ቁርኣን ክንሪኦ እንኮልና ከነስተብህለሉ ኮልና ካብ ሲሪያኒክ ቋንቋ ሲሪያኒክ ድወፀ ብዙሕ ቃላታት ኣለዎ። ደጋው ዝኾነ ቃላታት ንርኢና ኣብ ቁርኣን። ባዕሉ እቲ ሙስሓፍ ድበሃል ብእዚኦም ሙፈስሪን ዓበይቲ ብቋንቋ ድኽእሉ ንእስልምና ሙስሊሚን እዮም። ኣብ ቁርኣን ሲ ደጋዊ ቃላት ዝኾነ ካብ ቋንቋ ዓረብ ድወፀ ቃላት ኣሎ። ፎር ኤግዛምፕል ብሉኻ ነዚ ሙስሓፍ ድብልዎ ደለዉ ሙስሓፍ ብትግርኛ መጽሓፍ እዩ። መጽሓፍ ሙስሓፍ ከኣብሉኻ ሳቶም ሶ ኣብ ቋንቋ ኣብቲ ቁርኣን ብዙሕ ደጋዊ ቃላታት ኣለዉ ኢሎም ይጥቀሙሉ። እዚኣ ንእሽተይ እዚኣ ሓንቲ ትግርኛ ቃል ኣምፅኤልኩም ኣለኹ። ካልኦት ዝተፈላለዩ ብፋርሲ ቃላታት ናይ ፋርሲ ናይ ፐርሽን which is ኢራን ዘላ ሕጂ ካብኡ ቃላታት ከም ዘሎ ሲሪያኒክ ቃላታት ካብ ብዙሕ ከም ዘሎ ሕጂ አብርሃም ሲ አይሁዳዊ ነበረን ክርስቲያን ኣይነበረን እምበር ሓኒፋ እዩ ነይሩ ክብለና እንከሎ ሓኒፋ እንታይ ማለት እዩ ብቋንቋ ሲሪያኒክ ትፈልጡ ኣሕዋት? ተስዋይኮ ቁርኣን ክወስድ ከሎ ገለ ቃላታት
كيفلت اندي دوسد نيرو حجهولي جزا حدا كسرقن كله شلو قد كسرق كل خندا تقاوي خا تسرق كي تتحس حجي قنقا سيريانيك حنيفة مالت أبزحفكم what's the Hanifa the meaning of Hanifa in Syrianic in the classic Syrianic word Hanifa means pagan مالت or he was a Gentile or non-Christian حنيفة مالت إذا تقلب قرآن الله إبراهيم سي حنيفة نيرو خبلن كله means بقانقا سيريانيك كم زي تتصحف سيريانيك عرب كاب سيريان دوت قانقا يوز معبلة مالتي صححفهم كم زي نيرو جم سيريانيك نزيق قال زي حنيفة تبل حنفا تبهال بناتو مدامة متأخنا ببان تخوينا حنفا تبهال زي حنفا كاب حنيفة بقانقا عرب خقوم تلوان كله إذا حنيفة pagan مالتي زي أماني ويتاقود تملخ زنبركا هجي مصحف قدوس كنريون كل ناس أبونا أبراهام مجمرتا كالا أمالخت زملخ زنبري دمس إجزابيهر مسمعجن مس إجزابيهر كيدان كم زعتوه نعو خمز جزء خمز جمرة نقرنايو سلازي مجمرتا أبونا أبراهام نأملاخ زفلت نتحق أني أملاخ زفلت ني إلهيم نأدوناي في خمزة فلت زنبرة بقلت مصحف قدوسنا نقرنايو دمس أملاخ مسمعجن نتدمس أملاخ كتلو كم زعمنه سلازي حدش كدان كأن السخاء أبو أمن تخم دخونه يقلت أنا ما يتيوب رومي خقل صخلو هجي أبزي محمد كسرقو خلو نز صحف زي حنيفة بتقانقا سيرياني كوز بايبل بقانقا سيرياني كنيرو سيرياني قانقا دما أبتي عرب هاجرات كاب جورداني الكا سيريا كسا حجي سورياوان سيريانيكن أسيريان قانقا يام دزاربو كاب سيريانيك زغنة دما ساسل بوزو حلوي سو زي أسيريانيك قانقا كسا حجي ستيل الله سبز تقامل لادلو قانقا استفقت قانقا يخونتن كابزيا قانقا غزيا جن عرب دوت أزبوق كاب وز معبليو جدخونه قانقا مسرت اللو حانتي أورجينال تولدو دحري خابتي أورجينال قانقا استفعلالي عينت قانقاتات يمتص مالتي بتي خبابت سبز اللو مات نفسه وكف سبابتناتو كبابي نتي قانقاتي معبيلو نابكال زلوت أي مالتي then that's why Syrianic قانقا مبقل ناي عرب كاب Syrianic دوت أي زي فلوت زخونة مالتي so زيوم Syrianic نزيا قانقا قال حنيفة قرآن دما كوبي جيروا دلو زي أماني مالتيا أسلام قنتا يبلوخا نو أعوذ بالله سخم يخم كريستيان أنبياء كلاتهم أمنتيهم نيرهم كم يجيركم أبونا إبراهام أماني نبرن تبلو كويس خاقنتا قال حنيفة تبل كاب سيريان قانقا وسيدكا نابتو قرآن كام سيخاد لها زيناتا ترقمي خاهب كذا لها سلازي بتا أنا تا قرآن كنري أخلنا ما كان إبراهيم يهوديا أو نصرانيا هو يهوداوي نبرن كريستياني نبرن أماني نبرن يخاتب لها تتصوعو زلها سلازي زي تفلتو قالات وسيدكا خطقملو خلها بتعمل مصيبة يزغون كاب سيرياني قريفنا ولا بقانقا إبرايست مبقلا نتي حنيفة زي أمانوخم دخونة دي خمان بقانقا إبرايست قال حنيفة ينا بس إحنا دلنا موسى سلمتها بقرآن ما كان إبراهيم يهوديا أو نصرانيا من كان حنيفا مسلما مشلوه تاك قال حنيفة تبل دلا حنفا تبل أبزخن الرياض أني إحنا in the classic Syrianic رايخا the classic Syrianic the word Hanfa means pagan Gentile and non-Christian Yeah. لذي محمد كابتي سيريانيك سبات كسمعن كله نتبايبلكم ببوه خلو نجاك قال حنفات بالمستمعة كوز أبونا أبراهام
ኣማኒ ነበረን ትጋብ እግዚኣብሔር ካብታ መሬት ወሲዱ ናብቲኣ ቅድስቲ መሬት ክህቦን ከሎ ብድሕሪኡ ንዕኡ ኣብ መንጎ ህዝቡን ኪዳን ከም ዝኣተወሉን ሽዑዩ ኣቦና አብርሃም ንኢሎሂም ነቲ ሓቂ ኣምላኽ ከምልኽ ትጀመረ እምበር ቅድሚ ሓቂ ኣምላኽ ምግላፁ እንታይ ነይሩ ብቋንቋ ሲርያኒክ ሓንፋ ዘይ ኣማኒ ስለዚ ቁርኣን ኣብዚያ ዓብይ ጌጋ ገይሩሎ ማለት እዩ ዋላት ኮንቴክስትስ ምስኮም እዩ ዝኸይድ ሕጂ መሐመድ ሓዊስዎ እምበር ሓኒፋ እዩ ነይሩ እንታይ ልካስ እወ ኣይሁዳዊ ነበረን ክርስቲያና ኣይነበረን ስለዚ እንታይ ነይሩ ክብለና ኸእሊ ሓኒፋ እዩ ነይሩ ሓኒፋ ኻኒ ወይ ዝኾነ ጣዖታዊ ወይ ከዓ እምነት ዘይብሉ እዩ ናይ ብሓቂ እምነት ዘይብሉ ማለት እዩ ያ ሕጂ እዚአን እስኹም ቀፅሉ እንተለኩም ድሕሪኡ ኣነ ሕቶታት ክህብ እዚአን ከርእየን ሓሲበ ዝነበርኩ ሕቶታት እንዳሃብኩም ንስኹም እቲ ጽቡቕቲ ስእለይ ክቐምጣ እሞ ናብ ሕቶታት ክንኣቱ እንተኮይና ሕቶታት ካብ ሰባት ክንሰምዕ ንኽእል ኢና እንደገና ድማ ባዕልና እውን ክንተሓታተት ኢና ማለት እዩ ኣነ ቀዳማይ ሕቶ ዝሓቶ እንታይ እዩ ከም ሕቶ ዘቕርቦ ነስላም ባዕልና ካሊስካስ ክንገብሮ ንኽእል ኢና እስላማይ ተመፂኡን ጆይን ክገብር ፍቓድ ክንህብ ኢና ባህርያት መሐመድ ከምቶም ነቢያት ነቢ ከብሎ ዝኽእል ብቕዓት ኣለዎ ዶ ኢልና እውን ክንርኢ ንኽእል ኢና ካብቲ ርእስቲ ኣይከደን እኳ ደኣ ቅድሚ ሕቶ ምእታናሲ ሓስእ ንሽተይ ክዛረበለ ነይረ ምስ ኣስሓቡ ኦኬ ኣነ ክብሎ ዝደሊ ድማ እስልምና እምነት ተኸተልቲ ዝኾኑ ኣሕዋትና መብዛሕትኡ ግዜ ኩሎም ነቢያት እስልምና ከም ዝነበሩ ይዛረቡና ድማ ብኡ ልካ ድማ እያንዳንዱ ነቢ ነንባዕሉ መፅሓፍ ከም ዝተውሃቦም ኣላህ ድማ 4 መፅሓፍቲ ከም ዘውረደ ይዛረቡና ማለት እዩ ሕጂ እስላም እዮም ነይሮም ክብሉና ድሕን ኮይኖም እቲ መፅሓፍቶም ኣበይ ከም ዘሎ ክሕብሩና ኣለዎ እሞ ካብቲ መፅሓፍቶም ድማ እንታይ ከምልኹ ከም ዝነበሩ ሕጂ ኣብ ቁርኣን ፅሒፍዎ ዝነበረ ናይ ሰብ ዘረባ ወይም ደሞ ሳልሳይ ኣካል ኮይኑ ዝትርኽ ዘሎ ኣካል እምበር ባዕሎም ዝተዛረብዎ ቃል ብቃል ስጋብ ዘይኮነ ሓቃውነት ክህልዎ ይክእልን እዩ ምክንያቱ እሳቶም ቃል ብቃል ዝተዛረብዎ የለን ከምዚ ኢሎም እዮም ከምዚ ኮ እዩ ነይሩ እንዳበለ ሳልሳይ ኣካል ዝትርኽ ዘሎ ማለት እዩ ሳልሳይ ኣካል ተራኽብ ዘለዎ ድማ ተቐባልነት ክህልዎ ይክእልን በእርግጠኝነት ትሳቶም ዘምልኽዎ ዝነበሩ በእርግጠኝነት እስላም ድሕን ኮይኑ መፅሓፍቶም ኣበይ ከም ዘለዎ እሱ ድማ መፅሓፍቶም ታይሎም ፅሒፎም ወይም ደግሞ احنا اسلامنا نيرنا يلم صحفوا مصحفت يله مسرجا كقبلنا يخلو مالتي كاو خا اسلام تي زملخ نبيات زملخو زنورو املاخن ساتم زملخو زلو املاخن دما بطعمي افلالا يلو معناتنا اسلامنا القران زلو املاخ كنري كلنا قدم حجي توم نبيات زملخو زنورو فلخناس بطعمي افلالا يزلوهم يوم برافو علي زلوهم يوم نعبنت كلتا ايد زلوه حنتي ايد كلتا ايد يمان حنتي ايد صقام جلاتو املاخ زملخ نبي يلني بذاتو اب فوق العرش خفيل له بذاتو الى زملخ زمهر زنبر نبيون يلنيو بولك دما حنتي اغرونا بسيول يغبرو يزبل نبي دما يلن كم زول صحبات ايرخمنا زولنا ون يلون سالساي دما عين لو وجن اماناو ايو لزمهرنا عين لو اماناو ويم دمو املاخ بمولكوتسي عين لو ايو لزملخ زنبره نبي ويم دمو ملختنياس اينبره ስለዚህ ስተሳተም ክሊም ዝገብርዎ ዘሎ አምላኽ በመሰረቱ ተም ነቢያት ዝነበሩ ክሊም አይገብርዎን እዮም ወይም ደግሞ አያስተምርዎን እዮም በቲ መንገድስ ደግሞ አይሐለፉን ኣብ ዮም ቅያማ ወይም ደግሞ መጨረሻ ዘመን ክመጽ خلاص እግሪ ቀሊዑ እዩ ዘርኤና አምላኽና ሞ ብኡይና ንፈልጦ ኢሉ ዘምህረ ነቢዩን የለን ስለዚህ በዘም መሰረታት ዚኦም አማናዊ ዝኾነ ኢድን አካላት ፊዚካል ባዲ ዘለዎ አካል ነቢያት ስለዚህ መሃሩና ተም ሳተም ክሊም ዝገብርዎሎም ነቢያት ትክክለኛታት አይኮኑን እዮም ምናባዊ ናይ ባዕሎም ዘምጽዎ ስነ ሐሳብ አምጽኦም ዝዛረቡና ዘሎ እምበር ትክክለኛ አይኮኑን ትብልፈቱ አጥሉ ወጽቦቴ ኣነ ዘክርስቶስ ካብ ታሕቲ ኮይና እንታይ ትብለክላ መኽስኺ ሊዱ ሓንቲ እግሪ ስለ ሓንቲ እግሪ ዘላቶ ኣምላኽ ዝተነበየ ነቢ የለን እወ
هو حنت اقر لا تويلو زتنبي نبي يلن ويك اخو معايت مغلاص زمصه يلن عندما دماني الله سمديو إلو زمصون يلن استاذه تاسمت بالك كم نطب مصيخ ديخي انا زي الله خلهو أم صخوان مسس حوي يمكن تنكفى خاصها هراي هو السمد مالت بقى ازون بعلو لك خمتا حنيفه بجيجا تتقمل لا محمد يا سمد مالت متوت راح دلو سنتيم تأتولو عديتات ورق زحبالو ويكا أجل زأتوالو عقوب تقمطول خمسة حسما مش نقلع كرت زلوا موهل اللي حتعوين جنزب تقبروا اللي خابز معربا وعالم كومي حسما ملكة حسما تاريخهم ناي قطبة ملكة يم تقوم لا تقطبة وعتأتو حتعوين جلي وهلا لالكمالتي هجو كومو عينت بتشكا استسرح كرتي إنيرو أبتم سيريان السمد يبحل مغمتي تأتولو طرح ماتي دحر إيد كاوصيخا إيد كأتيخا خطوصي تخلنيخا إلا سبير كأخا دحر يختكمل يتخلنيخا سبير كأخا توصو نتو زغمت كان نجر اسو يسمد زبحل نيرو حجي الله السمد إلهم كوفا بلوما حجي ازي اتي سمد زبل لبعلو الله سمد مخانو زي تتقامه نبي بمنم تأمر يلا اكوادا اتوم ناي أحزاب عمالختي بإيد سب استسرحوا يوم عيتقومون يوم كفو أيقبرو تبوق أيقبرو إلهم يوم زواردوهم نيرهم اتوم نبيات توم ناي بحق نبيات مالتي عمالختي أحزاب بإيدهم استسرحوا بإيد استتصربوا يوم كفو أيقبرو تبوق أيقبرو ولا حانتي تقوم نيمين زبروهم نيرهم حجي مستسمت بالمحمد زتقم الله بقى كابتاوتاوين توليدو محمد ابونا دين كمان ابسيولكم زلو يمسكيرو خيدو مخنياتو طاوتاوين ስለዝነበሩ ካብም ተወሊዱ ነታናቶም ሽምቃ ተጠቂሙ ሰመት ዝብል ማለት ዓብድ ሰመት ዝበሃል ሽም ጥቆም እዮም ቶም ዓርፍ ፈልጥ ይኹምሽ ዓብድ ሰመት ማለት በቃ እዚ ሰመት ዝበሃል ጣዖት ነይርዎም ማለት ብኢድ ሰብ ተሰርሐ ሳሙድ ሽሙ ነይርዎም أكبر شمو نيروم أفت كعبة أكبر الله أكبر مش بليهم أكبر شمو تعوت نبعد نيروم نجنا محمد مسمته بولا حنتي كسسوان كذا مجمرتاتهم بيتسابو بمن تايم كيش سمو نزوم كلهم إلهات ناسي حدخ قبرهم دليل حدنت كم تعلم دليل ما ينكسمو مبر كذا زين فلت عمله خمسة إلهمون يكسسوان تذكرهم مالتي زي نيرو سلازي زوم نبيات ناي بولي كيدان وصعات يوم كاب محمد مهرو محمد حرائم براءة الأنبياء من محمد من إسلام اجينا ابتعام مسارتون هذا أصلي ماشي زي موتر بهنا ابتع بوينت خاب تين أجد أمنتع خنص قطدلو لكم حدا أقداس نديو هاي وصاوخم النسخم كابت توبي كابت مننت ناي فطاري بزبل كنملس هاينا كنت نكفاينا با أما انت أخونا توكر دلو هذا بزين عبيتي كلمات سقبرن دلو أب قرآن أبراهام نكعبا 5 سرحة زي عابي كليم زي أما صحاب قدس كنريو كنرخبو نخيل دينا عين خلينا ملسن دلنا كمسلمين أب قرآن أب سورة البقرة كم 220 شوعة دلوس كم فقد سوري معرف خلته فقدي 220 شوعة سكم 220 تشعة أبونا أبراهامن مسودو إسماعيلن مكة خم دخلون مكة دما تأك عبا خم دسرحوا زبل مصحف قدس ترخبوا دخلوا لهم حطوا نعهم ملس خبانا كترخبوا يدخلون لهم بولي كيدان يكون أب حدش يخون كيدان يكون مصحف قدس قديفكم دما أب تاريخاوي صحفتات تاريخاوي مصحفتي كالوت أسلام يخونو أمنتي يخونو كريستيان يخونو تاريخاويان روماناويان يخونس يتصحفو نيرم يوم ناي استفالا جيوغرافيك ناي ماب ناي زي عالم سخمانسي أبزي جيزي كمزي حج زلنا يوم ماب زي خونسي شعوز نبرا أسمات نايتين كتاماتات جيروم نجد زقبرالو نجستات زنبرو بستفالا ليا حاجرات يتصحفو نيرم بمن انت أمر أبزي بزعبا مكة زتقسه
የለን አይንረክብናን ስለዚ መካ መሰረታዊት ካብ አቦና አዳም ስጋ ብዒሳ አቦና አብርሃም ድማ ንሱ ዝሰራሓ እንተ ኮይኑ እዚ ሰንሰለታዊ ዝኾነ ቀጥታ ካብ አቦና አዳም ዝወሰደ እንተ ኮይኑ ኣብ ቁርአን ጥራይ ክጥቀስ ዘለዎ ይኾነን ቁርአን ኣብ ሽሻይ ክፍለ ዘመን መጺኡ ነዚ ነገር ዝኽጠቕሶ ጥራይ ይኽእልን እዩ ቅድሚኡ ደሎ ጽሑፋት ይኹን ካልኦት መጽሓፍቲ ደገኻ መጽሓፍ ቅዱስ ወጻኢ ዝኾነ ነዚ ታሪኽ እዚ ስለምታይ ደሰነድዎ እዚኣ መልሲ ክንጽበይና እዚ ካብቲ ሓደ ኢስላሚክ ዲሌማ ዝበሃል መልሲ ክትረኽበሉ ዘይትኽእሉ ማለት እዩ ካልኣይ እሕና ብንጹራ መጽሓፍ ቅዱስ አቦና አብርሃም ናይ መስዋዕቲ ዝኾነ ንመስዋዕቲ ዘቕርበሉ ቦታታት ኣብ ኦሪት ዘፍጥረት ነግረና እዩ ኣብ 12 ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 12 ፍቕዲ 7 ዘሎ እግዚአብሔር ንአቦና አብርሃም ዝተገለጸሉስ ኣብ ምንታይ መስዋዕቲ ከም ዘቕርብ ዘለዎ ቦታታት ይነግረና እዩ ብሕልፊ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 12 ዘሎ ኣብ 13 ዘሎ እንተሪእና ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 22 ዘሎ ስለዚ አቦና አብርሃም አቦና አብርሃም መስዋዕቲ ዘቕርበሉ ቦታታት እንዳገለጸና ስለምንታይ አቦና አብርሃም ነዚ ኣብ መካ እንተ ሰሪሕዋ እንተ ኮይኑ ንሱ ሕቶ ራእዩ ንሱ ሰሪሕዋ እንተ ኮይኑ ብዛዕባ እዚአን ዝተፈላለያ መስዋዕቲ መጽሓፍ ቅዱስ ክገልጽ እንከሎስ ነቲ ኣብ ኢዱ ገይሩ አላህ ዝኣዘዞ ቦታ ስርሓያ ዝበሎስ ስለምንታይ ኣብ መጽሓፍ ቅዱስ የላ ናምበር 2 ኦኬ ካልኣይ ሕቶ ኣብ መጽሓፍ ቅዱስ እግዚአብሔር ነቦና ሙሴ ምስተገለጸሉ ልዕሊ 600 ሕግታት ክህቦ እንከሎ እና 10 መጽሓፍ ሕግ ገዲፍና ልዕሊ 600 ሕግታት ዝተፈላለዩ ዝነበረ ንህዝቢ እስራኤል ዝኽተልዎ ዝነበሩ ሲ እስልምና ድማ ሓደ ካብትናቱ ሩኩን ሓጅ እንተ ኮይኑ ሶም እንተ ኮይኑ ዘካት እንተ ኮይኑ ስለምንታይን ኣብተን 600 ሕግታት ዘይተጻሓፋ እዚኣ መልሲ እንደለና ስለዚ ካልኣይ ድማ ብዙሕ ሕቶታት እንዲደሎ ኣድለይቲየን ዚአን ሕቶ ሙስሊሚን ጽሒፍኩም መልሲ ክትህቡና ተገዲስኩም እንተዘይኾነ ደጋጊምና ክንዛረበልና ስለምንታይ ሓደ ሰብ ነቢያት ኣስላም ነይሮም ክትብል እንተኮይንካ ጭብጢ ከተምጽእ ኣለካ ስለዚ በዚ መሰረት ናትኩም ክሌሚና ነዚ ሕቶታት ንሓተኩም ዘለና እሺ እንተ አብርሃም ደቁ ናብ ካዕባ ክሕጅጁ ኣዚዙ ነይሩሲ ስለምንታይ ኢስሓቅ ናብ ካዕባ ዘይከደ ስለምንታይ ያዕቆብ ናብ ካዕባ ዘይከደ ስለምንታይ ሙሴ ናብ ካዕባ ዘይከደ ስለምንታይ ኣምላኽ ንደቂ እስራኤል ኣብ ድንኳናት ማሕረድ ሓርዱ ከሎ መስዋዕቲ ክቐርቡ ከም ዘለዉ ከም ዝነገሮም ብድሕሪኡ ድማ ኣብ ቤት መቅደስ ኣብ ኢየሩሳሌም መስዋዕቲ ክቐርቡ ከም ዘለዎም ዝኣዘዞም ሲ ናብ መካ ዶ መሓሸን ነይሩ ኣምላኽ ክእዝዞም ማለት ሲ ናብ ኢየሩሳሌም ከይድኩም ኣቕርቡ እንዳበሎም ሲ ኣይ መሓሸን ዶ ነይሩ ናብ መካ ወይ ናብቲ ካዕባ ከይዶም ኣብኣ ማሕረድ ክቐርቡ ከምኡ ዶ ክእዝዞም ኣይ መሓሸን ነበረ እዚ ብጣዕሚ ኣገዳሲ ሕቶ እዩ እንተ ካዕባ ብኣብርሃም ዝሃነፀት እንተ ኮይና ነበረት ኣምልኾ ንዓና ክርስቲያናት ይኹን ወይ ከና ይሁዳውያን ኣብኣ ኣምልኾ ንኸነቐርብ ይክእዘና ዝግብኦ ሙሴ ምስ ደቂ እስራኤል ድማኻ ናብኣ ከይዶም ከዓ ሓጅ ክገብሩ ማኣዘዞም ነበረ ስለምንታይ ካልእቲ ሕቶ ናምበር 4 እያ ትኸውን ደላ ሕቶም ፀልኩም ዝሓልኩም ፀሓፍዎን ኢኹም ነዚአን ሕሰቡ ኣሕዋት ቁርብተይ እዚ ንሓተኩም ደለና እዚ ሓደ ኣገዳሲ መልስታት ከድልዮ ዝግብኦ እዩ ትምልስዎስ ዝግባኣኩም እዩ ካብ ቁርኣን ወፃኢ ሓደ ናፃ ዝኾነ ታሪኻዊ መርትዖ ኣለኩም ዶ የለን ማለት ኣብ ቅድሚ ሙሐመድ ዝነበሩ ነቢያት ሲ ወይ ሰባት ሙስሊም ኢሎም ከም ድጽውዑ ዝነበሩ ሓዝዋ ዚኣ ሕቶ ካብ ቁርኣን ወፃኢ ሓደ ናፃ ዝኾነ ታሪኻዊ መርትዖ ቅድሚ ነቢ ሙሐመድ
ንርእሱ ሙስሊም ኢለይ ጉድ ፀውዐ ኣሎ ዶ ንደሊ ኣለና እስልምና ኸ እምነት ድዩ ወይስ ሕጊ እስልምና እምነት ድዩ ወይ ሕጊ ስለምንታይ ኣብዚ ቁርኣን ክንሪኦም ከለና ከም ሕግን ከም እምነትን ኮይኑ ተገሊጹ ኣሎ እምነት ማለት ንሓደ ኣላህ ብምእማንኩም ንዑ ክትእዘዝዎ ከም ዘለኩም ካልእ መሻርክቲ ክትገብርሎም ከም ዘይብልኩም ብላ ኣሎ دحركاتهم أعراب كم استحدثوا أسلمنا نبلون آمين ناس يعتبروا لالو سلزي شبت خندلينا كالي قرأت كمان يخونا لك سساتو هو سلزي كالي خاحتو نوح ويا أبراهام أنا مسلم إيه انت يلوم سي بمتاي قانقا إيوم يلوم أبيد ما تتصحيفوا له وعرب أين بورنيا عرب سلازين بورس بمتاي قانقا يلوم ما برافو بخالو قانقا خا انت ترجم نيروا كمي كنا مس عرب الراخيب ناس حدا ترجم كنا بان خيل برافو سلامنتاي السخم مسلم مؤزوز ترايلكم ناب ترجمة تقبروا انت لهم يا زيهم بودية بوديست الاستنارة يدبحال ترجمة عملتهم سلازي سي بوديست مبراحتيهم من تخوينا ترجمهم سي نبيات كلاتهم مبراحت نيروم دوخن بالنخيلينا حسكم عليهم حتى الترجم let's say إسلام مئزاز يدبحال ويكا كلاتهم نبيات مؤزوزات نيروم يوم سلازي مسلمين يوم نيروم تبلون تخينكم بوزي خا مالت برهان مالتيو بزناتكم كليم يعني بدلنا نبيات بودي نيروم يعني بدلنا let's say زي مسلاينا نهللنا قربتي تحنقولكم شوية أنت تخافيتو مالتي حسب كم زعينة حطتات كتحطت هلكا سلازي بتناتكم كليم تقبروا ودلكم مسلم مؤزوز مالتي مو نبيات كعبة مسرت زخلاتهم مؤزوزات مو مسلمين نيروم كتبل تغينكا مدعا بوزي خا مالت برهان مالتي سلازيس نبيات كلاتهم برهان نيروم خنبلسي بوزي نيروم من مبال ديو كاميرا هوب تحيسكم مالهم مسلان لدن يا كلير الشي أنا حطتات بزح كبز حالكم أيدلني بزح ندين نيران جن نابتي أخال إتي نابتي أنا من النت كن خيد نخلينا ويتوسخوا لنا قرنت لكم أمزيا يا باي ذا واي جوين تقور تخليكم أسلام تليكم راح توعي فيديو سدا زخانة داش موت قبريكم بس نسرعات كتملوا سوق قداديكم قاتلوا إسلام يوم نيروم نحن بنلاقيهم سي تاريخاوي إيفيدنس لو علو ندلينا هيستوريكال إيفيدنس أقداسي مغنياتو تاريخ لتصحفو موران بي زمن سلنورو أفتقوا نسو أسلامي من تخطلاي نحن نيروم كوينا متنبيات سي لكم من تلوهم للخم ساتم سي تاريخاوي زغون إيفيدنس كم تلوه قطو تاريخاوي إيفيدنس كم تلوهم متحفهم نبعلوسي نتوم أيهود يزبلهم دك إسرائيل يبل نخريستيانات كالشم يهبهم نصارى بلهم أهل الكتاب كأن حفشاو نخلهم أيهود كريستيان كا أهل الكتاب يبلهم سلازي بين غيرهم يوم أسلام زخون محمد نبعلو خاني أنا قدام يا سلامايه إلو الله تزاريب الله أي كاب حزبو مالت يتبلونا كاب حزبو مالت تخينو إسماعيل إبراهيمين كافتا أنتو يزنبرنا يتحف توصعو مالهم مالتي نعات خحدوا لهم مخنيات السوم نبعلهم سن نبيات ناي عرب ينقونون حدا عرب كيدوم مسرت تخيلهم كينوم ناي كعبة أبوتات ينقونون زولهم حكي سلازي بز مسرت محمد قدام يا سلامايه خبلكم كله إبراهيم إسماعيل تخحدوهم
ኣለኹም ማለት እዩ ኣስላም ምዃኖም ንዖም ክሌም ክትገብሩ ከለኹም ከዓ ንመሓመድ ዝበሎ ትክሕዱ ኣለኹም ማለት እዩ ስለዚ ብብዙሕ ነገራት ከዓ ይጋጨወኩም እዩ እዚ ነገር እዚ ያ ካብ ከዓ እዛ ንዓንቲ ወይ ምፅዕተን ዝነበረት ወንቲ ሓፍትናሲ ክልጥኤን ብጣዕሚ ኣድላይቲ ፖይንት እየን ምክንያቱ መጀመርያ ዝሃቦም ሃይማኖትና ድሓር ድማ ሃይማኖትና ሕጊ ኣምፂሎም ሕጂ እቲ ሕጊ ክኸውን ከሎ ኣሚንኩም ዘይኮንኩምሲ ኣስሊምኩም ኢኹም ኢልዎም ሕጂ ኣስሊሞም ክበሃል ከሎ ድማ ንዕኒ ዝኾነ ሓይሊ ዘለዎ ኣካል ዝተገዚኦምሉ ወይ ደሞ እውን እስኻ ሓቂ ይብልዎ ኣሎ እምበር ኣሳምስ ኣሚኖምሉ እዚ ስርዓት እዚ ዝሕግዝ ዝንኽረለና ትክክል ኢሎም ዘይኮኑስ ነብሶም ንምድሓን ዝተጠቐምሉ እዩ ማለት እዩ ንስኹም ኣሚንኩም ዘይኮንኩምሲ ኣስሊምኩም ኢኹም ኢልዎም ሕጂ ኣስሊምኩም ክበሃል ድማ ከሎ ድማ ውትድርና ዓለም ዘሎ ሰብ ክኸይና ምሳሌ ክብል ማሃብ ድማ እቲ ዝነበረካ ሓይሊ ማጢጥካስ ነቲ ንዓኻ ማሪኽካ ዘሎ ሰብ ኢድካ ምሃብ ማለት እዩ ስለዚ እዞም ሰብኣ እዚ መሓመድ ብዝሃቦ ግን ክልቲኤን ኣማራጭታት ይህብዎ ኣሎ ሃይማኖተኛታት ኮይንኩም ዘይኮንኩምሲ እንታይ ደኣ ኣስሊምኩም ኢኹም ኢልዎም ኣሎ ስለዚ ሃይማኖት ኣይኮነን ሕጊ ይኾንሎ ማለት እዩ ሰላም ደቂ ሃገርና ኣርእቶ ደኽነብ ንእሽተይ ሰላም ወዲ ጀጋኑ ኮመንት ሰሓቡን ስለዝበልና ስሕብና ካልና ኣይሆፕ ኣብ ዝነበረ ቶፒክ ክትዛረብ ትኸውን ማለት እዩ እሺ ክዛረብ እየ ብዙሕ እኳ ይዛረብኒ ኣነቲ ክትብሎ ፅናሕኺ ናይ እዞም ነቢያታትስ ሙስሊም ደም ነሮም ገለገለ ኢልኩምኒ መጀመርያ ፈጣሪ ብጀካ ሙስሊም ካል ኣይፈጠረኒ ወላ ባዕሎም ክተረጋግፁ ላይ ትኽእሉ ሙሴ ድሕሪ 40 መዓልቲ ወሰኻት ክንካበዝ ዘለኽን ካነ ድሕሪ 80 መዓልቲ ካብቲ ናይ ፈጣሪ ዝሃበክን ተፈጥሮ ከም ዝተቐየርክን ገለ ኣይትኽሕዳለይን ማለት እዩ እዚ መጀመርያ ንነቢያት ጥራይ ዘይኮነስ ብሙሉእ ወዲ ሰብ ዝበሃል ሙስሊም ገይሩ ከም ዝፈጠሮ ፈጣሪ እዚ ኩልና ንፈልጦ ኢና ማለት እዩ ኦኬ ወዲኻ ዝሓወይ ኣይኮነን على الهواء زربين دل ሕጂ መረጃ ካብ መጀመርታ ሰሚዕካና ዶ ካብቲ መጀመርታ ላይፍ ሕጂ ኣስላም ደነሮም ገለ ኖ እቲ ዝነበረ መጀመርታ ክንጅምር እንኮልና ትርጉም ናይ እስልምና እንታይ ምዃኑ እንታይ ኢልካ ሙሴ ትስማዕና ለካ ሙሴ ለሓወይ ሕጂ እወይ መፂሎ ድምፅኻ ሕጂ ትዛረብ ገለ ነገር ኩሉ ሰብ ኣስላም ኣይኮነን ተወሊዱ ትብል ናይ ሰዓት ዝኸውን ቪድዮ ኣለኩም ኣብ ናተ ዩቲብ ምስ ዝወዲ እዚ ተዛረብናሉ ካልእ ኣርእስቲ ኣስላ ወዲና ያ ሕጂ እሳይ ተእትዋ ሕጂ ናይ ነቢያት ያታ ጉዳይ برافو زي كل مولود يولد على الفطرة تبل أما أهله يهودانه أو ينصرانه زي توبيك نايخون عندله توبيك نبيات مسلم نيروم ديم بمسرته تعريف الإسلام ترجمنا إسلامنا أنت مالي تحوي مسلم مالت أنت مالتي ترجمه اوكي يا مسلم مالت نبحر فتاري إركا مهاب ويكا مستسلام بكا ممراخي بكا نفتارس تمارا برافو ስለዚህ እቶም ነቢያታት ከዓኒ ናብ ሓደ ፈጣሪ እዮም የብሉ ነይሮም ምክንያቱ ናብ ሰለስተ ስላሴ ይነበርዎ መናፍቲ ግዜ እሱ ፅቡቅ ጌርካ ረዳእኒ ሰለስተ ኣምላኽ ሓንሳብ ሙሴ ንዛረብ ሎ ብራዘር ሓንሳብ ክርዳእካ ዘለኹ ካብቲ ዝበልካዮ ናብ ካልኣይ ወስደካኒ ኣብ ናትካ ክርዳእ ዘለኹ ኣነ ሙስሊም ማለት ናብ ፈጣሪ ኢድካ መሃብ ማለት እንታና ሕጂ ፈጣሪ ትብል ኣታ ሙስሊም ትብል ቃል ፈጣሪ ትብል ኣብ ድሕሪያ ወይ ብቅድሚያ ሙስሊም ማለት ቃላት ዓይነት እያ እታ ኢድካ መሃብ ጥራይ ድያ ትዑ ፈጣሪ ተወስጠላ ባዕልካ ሓሳብ ማለት እዩ ኢድካ መሃብ ድያ እሳስ ክተሳማዕ ምስትስላም በቃ ምስትስላም ናብ ፈጣሪ ኢድካ መሃብ እዩ ፈጣሪ የብላን ፈጣሪ ድሓንዓኻ ክርዳእካ ፈጣሪ ተወስኮ ዘለካ እታ ቃል ባዕላን ሙስሊም ማለት ግን ምስትስላምካ ኢድካ መሃብ ድያ زي أنا ترى لك قال حجي كلمة حتى قال له خالد قال حسب ملو يكون ملو حسب يكون إذا ما هبدأ هو إذا ما هب نفتاري كونت أنت بلتكاس خمس رجعت بنت خيل خان دحرنا فتاري كونن وي
قتل مسوينتا ሕጂ እስኻ እንታይ ኢልካ ተርጊምካና ኣለኻ ሓወይናተይ ወዲ ጀጋኑ ኢስላም ማለት ምእዛዝ ማለት እዩ ንሓደ ኣላህ ምእዛዝ ምሽ ያ ኦኬ ጽቡቅ ከምኡ እንተኾይኑ እዚኣ ክንሪኣ ኢና ዴፊኒሽን ናይ እስላም ካልእቲ እዚኣ ካልዕላ ሙዚያ ስእሊ ብዘላ ክንኸፍታ ምእንቲ ኣብ ሓዲስ صحيح حديث زخونة انتهى بلالوزي عن عمر بن الخطاب قال بينما نحن عند الرسول صلى الله عليه وسلم ذات يوم إذ طلع علينا رجلا شديد البياض الثياب شديد السواد الشعر لا يرى عليه أثر السفر ولا يعرفه منا أحدا حتى جلس إلى النبي صلى الله عليه وسلم عمر بن الخطاب استاريخ زنقرنا خلو حانتي جزا سيمس رسول كوفيلنا كلنا حدا سب آي كيح تعدا زخونة تعدا خدان لبيسو أقولو تسأليم زخونة أب كدانو دما تصفوف تصوري زخونة ناي مغشا أب مغشا خمزنا برس ديرئي كوفيلو ديلو فلت أسابيل الله فأسند ركبته إلى ركبتيه بركون أب بركناي محمد قرس تنبركي خمالتيو يحطو انتايلو حتيتو وقال يا محمد هو محمد هوي أخبرني عن الإسلام إسلام سي انتايكم دخونس نقرني الولو فقال رسول الله صلى الله عليه وسلم الإسلام أن تشهد أن لا إله إلا الله وإن محمد رسول الله اسلمنا مالت بمحمد صلى الله بمحمد رسول بمسكرن كلها نبيكم دخونه حدا الله يعني لا إله إلا الله وإن محمد رسول الله بتيا مسكرنتنا شهادة بجكا الله كو حدا أكو الله يلن محمد دمالو أخنا الله كم دخونه وتقيم الصلاة صلاة دماغة زوتر زحا مشتقجة سجدوه وتؤتي الزكاة زكاة دماغة هبن كلها زكاة دماغ مصوات تريد بها لمسس زكاة هو مصوات كتبن كلها وتصوم رمضان مصوات رمضان كتصومن وتحج البيت حج دماغ تكبر قال صدقت دحرتي سبعي صبق الله خايلو دعري ومتين تايلو حاتيتو قال فأخبرني عن الإيمان امنتك حد سبس أمان خبها لسنتاي خون أن تؤمن بالله بالله كتأمن وملائكته بناته angels وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر قال صدقت السبع يزيد حتى زلو جبريل تحت تاريخ كنقرنا خلو فإنه جبريل أتاكم يعلمكم دينكم جبريل مسيوس دينكم مهركم سلازي إسلام مالت نحدا الله مجزاء دي خونه بزي تفسير بزي حديث زي مسرت إسلام مالت بشهادة لا إله إلا الله بمؤمن إن محمد كم نبي خاخم دخون كاخم استعمنن صوم كتقبر حاج كتقبر كتزوتر سلازي حطنا حويناتي أبراهام دو نمحمد رسولكم دخون شهادة جيريو صوم دو جيريو زكاة جيرو ديو حاج جيرو ديو انت جيرو خلان نغين كمسرت شبت تمصالي لك شبت خلو له زيوم كلهم نبيات زيوم سي ازو خلو زنجر زجيرهم سلامنتي أبزي اسلمنا امنة في اللي جيرو له بزي مسرت زي حديث كنت خاين تخوين ناسي امنتني رومينا خنبل دلنا لأنه كانوا يؤمنوا بالله فترى أمنوا نيرو متلناسي أماني يزبلا كامبر أسلاما يبلا كاني ناي مسلم جنا ناتكم كليم زخون دلو أسلامات يوم نيروم تبين تقولنكا أسلام كتخونكا أزين حموشت نجارات كتزوترنا لك قصلي حموسيت قصل مسؤول أنت تزارب خوينو ميوت كفيتو الله يسكن سمع الله صبوا على حموسي لحوي أما عرف 30 شوعتن فقد 23 كان ترينا نمنتا إيخم ننحد حدكم زي تحاجزكم بحرية تقتل كا مبار لومي مروخات كخونو يوم تبل كارالا إذا لومي مروخات كخونو يوم تبل أفضل 26 سنة بلا اليوم مستسلمون يا دي أخاني نسلا ما يكونتن نزا ما سلام بحال لو حجي نعو ما يكونتن بأنصار قال أنتم ما تحديد عزوز الرسول تعزوز تخطلوا ومع الفردي مروحات كونه مهانمات نجر سلازي تاقال فقاري بالله قبل الله 5 توسات فوق تا مسلمين تزل مروحات مهانمات
ኢስላም ከዓኒ ተማሃብ ምምራኽ በቃ ዝማረኽ ከዓ ከም ሕጊ ወታደር እንተዳሪናዮ ካብ ምምራኽ أسلم تسلم زبل قالوا لا بعرب أب وتهدراوي كونه أب كله هلا أترجمني تمارخ يتكهب مالك حيلخا أركب يتكهب تسليخا مالك نحادث على سكادة أنا حملو حيل تدريني لأني حيل انتخا كي قتلك إيدو يتكرر خلاها زي تممرح زبا مستسلمون حجنتا يزي أما عاد فردي هاي زي بقولهم كوينهم مستسلمون كونيام مكستسلمون تسلمون أكيد أسلام بتم محمد جبلهم ترى أول ترى إنها دفع في حاجة تقسمانتها أنهم آمنا إن جبلهم هو تنقدحوني لهم كمان كمان أبلغهم كأمنة يلن نسخاتكم ده تماريخنا إن هذا أبو ليل ومحمد إزينا رئيلنا أسلامي نيرخول سدو أسلامي خوين زولدو نبيات أسلامي من يرمدو إزي بقى كالكوليت كيركم نعنا بخمي تخحدونا بخمي تأمنونا عشان مزقبركم وعيوناتكم شتعرأيو نحنا خاني أهل الكتابنا بختابنا نخيد أمرنا خان تقوموا لينا أهل الذكرنا سلازي انتاي قبرو بزح تعشمي تتصعوتو كم زنهنا فيت نفيت مسمى صحفتكم غيركم قطعمنا قتل تايدي مسلكا موسى حجي احنا كو اصلا انت اسلمنا كو فعلون ديو مالت ربنا هم زبلنا حدنا اسلمنا رب علي زحلوات مسلم كمان سئل كان اي ግብረ መልሲ ገለመታት ኣብዚክ ትዝልፉ ከለኹም ገለመታት እዩ ኣቲር ዘለኹም በር ወዲ ጀጋኑ ናብ ተድባሃል ኣይትኸድ ሕጂ እቲ ናብቲ ቶፒክና ንምል ኣብዚ ምዝላፍ ገለ የለን እንዲ ብጣዕሚ ብኽብረት ተዋሂብካ ዕድልካ ተዋሂብካ ትዛረብ ኣለኻ ማለት እዩ ተምዝላፍ ማለት ሶሪ ናይ ሕጂ ከሓተኑ ሙሲ ሓንሳብ ኣነ እንዲ ኣነ ስሒበካ ኣለኹ ምሽ ኣስላም ምእዛዝ ማለት እዩ ምሽልካ ነርካ ዳትስ ዋይ ቶፒክ ናብታ ቶፒክ ናይና ክምለስ ዘለኹ ወድጀጋኑ ሶ ኣነ ብዚኣ ሓዲስ ከርእካ ፀናሕኩ ገብርኤል ንሙሐመድ መፅኡ ምስተረኣዮ ክገልፀሉ ክሓቶን ከሎ እስልምና እንታይ ማለት እዩ ሓደ ሰብ ኣስላማይ ክበሃል ስንታይ እዩ ምስ በሎ ገሊፅሉ እዚአን ሓሙሽተ ነገራት እዚአን ምስ ትገብራ ናይኻ እስኻ ኣስላማይ ትበሃል ወይ ከዓ ሙስሊም ወይ እስላም ትበሃል ስለዚ እቲ እስላም ማለት ምእዛዝ ንኣላህ እንተኮይኑ በዚኣ ከዓ ምእዛዝ ከም ዘይኮን እንታይ ደኣ ሸሃዳ ክትገብርን ሓጅ ክትገብርን ዘካት ክትገብርን ስለዚ በዚ መሰረት እዚ እንተኮይኑ ሓወይ እዚኦም ነቢያት ካብ ኣቦና ኣዳም ሒዝና ስጋብ ዒሳ ዘለዉ ናብዚኣ ስእሊ ገይረያ ዘለኹ ከምዚኦም ጠጠው ቢሎም ፅዮም ዘለኹስ ናብ መካ ዝኸደሎ ዶ ሓደ በለለይ ኣይሁዳውያን ይኹኑ ክርስቲያናት ናብ መካ ክንኸይዳ መፅሓፍ ቅዱስና ይኹን ድኾነ ትእዛዝ ኣለና ዶ መካ ዝኸደኸ ታሪኻዊ ፅሑፍቶ ግደፎ ቁርኣን ኣብ ፀግዐ ቀሚጥና መጽሐፍ ቅዱስ ኣብ ፀግዐ ወላ ቀሚጥና ብሉይ ኪዳንን ሓድሽ ኪዳንን ድኾነ ታሪኻዊ መርትዖ እዞም ነቢያት ካብ ኣቦና ኣዳም ሒዝና ስጋብ ዒሳ ዓለይሂ ሰላም ናብ መካ ዘካት ከም ዝገበሩ ሶም ረመዳን ከም ዝኣወጁ ዘካት ከም ዝሃቡ ዝሕብር ፅሑፍቶ ኣሎ ዶ ኣብዚኣ ክትምልሰለይ ትኽእል ወጀጋኑ ኦኬ እዚ ማለት ኣብ ነቢና ዝመፀ ናይ እስልምና እንታይ ዝበሃል እቲ ቀንዲ ከገድሰና ዝኽእል ነቢ መሓመድ ሓደ ኣላህ ኢሉ መምርሒ ሂብና ዝነበሩ ከዓኒ ሓደ ኣላህ ይብሉ ነሮም ማለት እዩ ሓደ ፈጣሪ ይብሉ ነሮም እዚ እቲ እስልምና ካብ መጀመርያ እስልምና ዝፍጠር ዝበልኩሉ እውን እዚ ማለት እዩ ስለዚ እስልምና ካብ መጀመርያ ነይሩ እዩ ግን ኣብቲ ቁርኣን ከዓ ኣብ ነቢ መሓመድ ወሪዱ ብልክዕ ግን በቲ ዝነበረ ከምዚ ሕጂ ተሓርጁ ዘሎ ወይ ከዓ ተሓሪፉ ዘሎ መፅሓፍ ቅዱስ ኣብ ዓመት ገለመታት እናተቀያየረ ዘይኮነ እቲ ናይ ቅድም 4 ክስታያት ዘሎ ካብኡ ንቕበሎ ኣለና ማለት እዩ ንቕበሎ ኢና ካብኡ حجي I think I تردأت كانت أنا تيحطه ويسمع كان صبوا جيرك خجلت كلا يجزر حتى كه أوكي كوز تي أم جمرت أترجمي معنا لأنه دخونا نجرنا بحدا نجر كنفولت أنت خوينا نبتو ترجمينا هنخيد لنا
እጂ ኤርትራዊ ክንብል ኮይናስ ኤርትራ እንታይ እያ ኣበይ ቦታ ኣላ ኤርትራ ማለት እንታይ ማለት ኣልካ ዲፋይን ጌርካ በቲ መልክዕ በቲ ስኻ ዲፋይን ጌርካ ገሊጽካዮ ዘለኻ እዚ ነገር ዝሓቅ ድዩ ወይ ሓቂ ይኾነን ኢልካ ክትዛረብ ትኽእል ስለዚ እስልምና ማለት ምእዛዝ ንኣላህ ኢድካ መሃብ እንተኾይኑ በዚ መሰረት እዚ በዚ መልክዕ ድማ ነቢያት ኩላቶም ካብ ኣዳም ስጋብ ዒሳ ምእዙዛት ነይሮም እንተኾይና ስለምንታይ ኣብዚ ሓዲስ ይኹን ኣብ ቁርኣን ከዓ ካልእ ዝገልጸልና ኣሎ مسحاتو جبريل محمد مسحاتو سي اسلمنا مالت شهادة مقبارن حج مقبارن زكاة مقبارن سلازي بزي مسارة زي ترقامنا إسلام مقلتنا مسلم مخان إذن تخوينو ود جاقانو إذن نبيات زي حج جيروم ديوم انت جيروم انت هايج ابتخا صيموم ديوم زكاة جيروم ديوم إذن خلوش ابتخا دلينايو سمع كان من تخينكا أبزي أعمل لسيخا والله خلاص حسب كل عارف ما شاء الله ولعلك that's why أنا بالمسرجة أنت زيلم تاريخاوي جبتاوي ነገር እንታይ ይኸውን ውዱእ ይኸውን ዝኽእል ይተሓዙልና ንሓደ ነገር መፂኻ እዚኦም ነቢያት ኣስላም ነይሮም ክትብለኒ እንተኮይንካ ኣስላም ድማ ብትርጓሚኡ እንታይ ምዃኑ ምስ ረኣና ሓሙሽተ ነገራት ከተማልእ ከም ዘለካ እዚኦም ነቢያት ነዚ ነገራት ዝማልኦም እንተኮይኖም ኣብ መጽሓፍ ቅዱስ ቀዳማይ ነገር ኣብ መጽሓፍ ቅዱስ ይኽስፈረና ዝግብኦ ካብ ኣቦና ኣዳም ጀሚርካ ስጋብ ደቂ ኣዳም ስጋብ ኖህ ስጋብ ያዕቆብ ስጋብ እስማዒል ስጋብ ዳዊት ስጋብ ሰሎሞን ኩላቶም ተዋም መጽሓፍ ቅዱስ ተጠቂሶም ደለው ኣቦታትን ነቢያትን ሙስሊሚን ከም ድኾነ ሓንቲ ንእሽተይ ፍንጫል ኣይትረክብኒ ኢኻ ናቲንግ ብሸሎ ከምዚኣ ፍንጫል ንእሽተይ ስለዚ ከምኡ ዘይምር እንተ መጽሓፍ ቅዱስ ይኹን መጽሓፍ ቅዱስ ንግደፎ እስከ حد نتسقعيو مصحف قدس تاريخاوي ጭብጥሎ ካብ መጽሐፍ ቅዱስ ውጽእ ዝበለ ጭብጥሎ የለን እዚ ነገር ዝብ ቁርኣን ጥራይ ንረኽቦ እንተኮይና ከመይ ጌርና ከም ቅቡል ንሪኦ ዕድል ይበካ ቆልዓ ይርብሹኻ ኣለዎ መስለኒ ያ እዋ ሕጂ ታይደ መስለክት ናይ እስልምና ማለት ሓድሽ ተፈጠረ ነገር ኣይኮነን ሕጊ ምናልባሽ ሕጊ ተበለ እቶም ዝነበሩ ነቢያታት ንዖም ከሓዶም ኣይበሎን ነቢ መሐመድ ዓለይሂ ሰላም ከሓዶም ኣይበለን ብናቶም ታይ ዝበሃል ጌርካ ምክንያቱ ልክዕ እሳቶም ዘምልኽዎ ነበሩ እቲ ናይ እስልምና ምክንያቱ ኢላክያ ዝኾነ ነገር ሰለስተ ኣይብሉን ነይሮም እሳቶም ስላሴ ዝበሃል ኣይነበረን ኣብኣቶም ንሓደ ፈጣሪ ይብሉ ነይሮም ሓደ ፈጣሪ ከዓ ይብል እስልምና ማለት እዩ ስለዚህ እስልምናት ዝነበረ ከም ዝነበሩ ብምሎም ኣንቢያታት ናቶም መምርሒታት ተኸቲልና ኢና ንኸይድ ክሳብ ዘይተሓረፈ ማለት እዩ ዘይተሓርፍ ዘሎ ኣዊና ፋሕፋሒልና ባዘር ነቕርቦ ዘለና ዴፊኒሽን ካብ ቁርኣን ካን ሓዲሳት ካን ተፋሲርን ተጠቂምና ደቕረብናዮ ክትቀርብ ኣይደለኻን ንስኻ ሕጂ ላዕሉ ንእሽተይ መግለፂ ጌርካ ሕልፍ ትብሎ ኣለኻ ንኣብነት ስላሴ መሃሩን እቶም ነቢያት መሓመድ ከዓ ስላሴ መሃረን ኦኬ ካልኦት እምነታት እውን እኮ ኣለዉ ካብ እስልምናን ክርስትናን ኣይሁድነትን ወፃኢ ካልኦት እምነታት ኣለዉ ስላሴ ዘይምህሩ ሞሶም ከኣስላም ድዮም ስላሴ ስለ ዘይበሉ ኣስላም ድዮም ኣይኮኑን ኢኻ ክትብለኒ ስለዚ ስላሴ ዘይምምሃሮም ንዓኻ ካብ መርትዖ ሒዝካ ክትመፅእ ከለኻ ረጒድ መርትዖ ክኾነ ጌርካ ኣይትሕሰቦ ዲቴይል ክትኣቱ ኣለካ ኣብ ገለ ነጥብታት ሲ ክትሰማዕ ኣለካ ክትኣቱ ኣለካ ስለዚ ስላሴ ኣብ ብሉይ ኪዳን ተገሊፁ ዶ ኣብ ሓድሽ ኪዳን ተገሊፁ ዶ እንተልካና ባይብሊካልቲ እንተልካና ንሕና ሙሉእ መርትዖታት ኣለና ሙሉእ ንዑ ክንኣምን ዝገብረና ንዑ ተዘይኣመንና እኳ ደኣ ኣብ እምነት ከምዘየለና ገይሩ ዘርእየና ሙሉእ መርትዖታት ኣለና እዚ በብግዚኡ ምሂርናሉን መልሲ ንእስላም ሂብናሉን ኢና
حجي نبل لنا جن أسلام من بارون زي من بارون تسون كلينت قبره دلهم ناي نبيات نعو زدقف مرتعطات بنت بحابنا نبل لنا أنت تدلني يركاون أنت دلي خبز خاطعات ودلخا نجاراتون زعما سلاسي ون تحتيتنا كاسي كاب قرآن كاينا خنا ريك معرخ إني رجل مرتعطات كم زلنا خنا نجرا كانه كاب قرآن كاي خريك نابنت كريستيانات نيسوس كريستوس أملاح غيرهم كم زملخو قرآن بعلو نعنا كسيسنا قرآن نيسوس كريستوسي ود أملاح يبلو وتوم نصارى لنا سلاز ود أملاح انتلنا يو قويتان تلنا يو قالن منفسني أملاح انتلنا يو بقرآن دبلو مسارات أملاح يكون عندنا قبرة لنا أيو سلازي أمو السطرة دي أملاح ويكا بتي بقول بسكاس تقولتوس أبو منفس كل سبحان الله نتلقى نخاني أبتم هرونا كنا كاتلقى نخلينا ماتي بتحسوا مثلا أوكي قوم خابكونا اتسخا نبيات ناي كريستيانات كوننا أيهود أي مهارون تبلو دلخا كم زي مهارون كم زي بلوون كم استخطلوا نتمهرون قرآن كايز خصص بعلو ودو تخونا لخبز نقرز مالتي أوكي نحنا سلاسي خن بالكلنا سلاسي فطيرمنا خن بالكلنا مالتنا أقول لنا أبون ودن منفس قدسن ود مالت قال نبره اتقال أملاخ نبره اتقال كأب أملاخ نبره ده حركة أسقى خمسة بس أنا رئينا لنا ما تحب قدسنا ومين أنا أمن السوم تقولنا جن سب نيروس كاب سب توليدو سب نيروس شو أملاخ كيروم ما يخون تقولنا السوق مسلم قرآن جن كم أيبلناني مخنياتو كدم سب من بارو كابي كم دمته ده يقبري تقيسوا اللبو تقيسوا القرآن روح الله وريدو سجى نبيسو مريم تقليت الله عندنا خانة خطأ نسجروا كيدو تستأنسه بزي سجى وأبو كاب سجى زلبسة تعدي شو أنت تبهيلو روح الله كلمة منه ألقاها إلى مريم إلو تقيس ولو إذن بعدنا عنا مرة قد خون النال كإلوتو تاريخا موتات يتنسئ هيوت يفتر كل تأمراتات يكبر زي موته بناي كرسنا موت سعيرو استنسئ بإسلامنا أنت لأمتيخا موت زي طعامه أبعارش لله أبلع لي خوفي لدله موت زي طعامه ساب حج لعلق الدش عامت بقول لكم إن أنا راقود لنا سلازي نسو نأملاخ أبوي قبل الزدفرة أنا الأملاخ أبو حدينا قبل الزدفرة قبل على كل سجى سلطان لني قبل الزدفرة هوتن مفتح هوتن موتن أبي ديو قبل الزدفرة أنا موداتان مجمرتاني قبل الزدفرة بقول عذخنا سلازي كاب قرآن كاينا خوفنا بللكا نحن أملخو كاب قرآن كا أقدا انتي لكالو مسيلك محمد القرآن بتي نباهم زورة دمت حفتي نأمننا أملخكم من أملخنا حد يبلوهم إلكم علونا معنا هم مكتوب لنا بمدار أخت كسرني حجناي قرآن حق أنت هونه نمت حقرس مصدق قبر الله رجعت الله حق خون تخوينه اندحر بمتحف قدس قرآن تمزينا جن حق يكونتن سلازي متحف قدس حق تخونه إسلام حاسوتيو متحف قدس اندحر تحريفو خمسة ونطلوونون إسلام حاسوتيو مخناتو أرقاقيت الله حق مخان بخلطيو خمسة خون تردو بخلطيو فارسة خون توزو حتى ممر موسى اوكي نبي الله عيسى أملاح تقول والله سخاني أملاح يكون ناوفهمن ناو أملاحين أملاحين هيدا لهم توبيكي نبيات مسلم نيروم نابكال كبرت نايت توبيك حجيزو لوخو ختار بحال نقبر علينا ودجاقانو أنا لو معلتم تقريبا بزعبا نبيات مسلم نيروم دو أين بورون بمسارة القرآن
رينا لنا هم زبل أما سرت مصحف قدوس انت لك أسلام كم دخون مسلم إنا زولوا قال بقالا نحنا مسلميننا كاب نوح حزنا سقاب موسى سقاب أبراهام سقاب آدم عدل على كم مصحف قدوس كاب بولي كيدان كاب أوريزا فترة سقاب رأي يوهانس كتخيد أسلامينا بإسلامنا خم دتصوعوا حج كم زقبروا أب قرآن كاب عابيو أب سورة البقرة أبونا أبراهام مس إسماعيل كوينو كعبة خمز سرحة قرآن الزاربالو سلازي قرآن هم يلو كليم قبل سلازلو أم مصحفي أم سيخا كم مصحف قدوس يخون حدش كدان ويبولي كدان أبراهام كعبة خمس سرحة مسودو إسحاق كم مصحف قدوس كتم سيخا كان تاريخاوي جبتتات دقة كالة مصحفتي تاريخاوي صحفته دبها الفلط طريقة تعمالي تاريخاوي صحفته تفلط طريقة تاريخاوي صحفته هو تاريخاوي صحفته دا ناي قدم صنح مرغاغص نحجي مالت التاريخ هو حجي خمو ختمص علي تقول له اوكي انا انت كبلك وانت دي اسمك وانت أدعمنتي ولا بزله أدعمنت رحم بزل صواعكي اوكي حجي تاخذ لك دلي اب سم زي كون باسلامن كستانن قالن كنبر زي كون حجي ابتز نبره مرغصي نابنت كاب ابونا ادم جميرم حدا فتاري يبلو خمس نبرو اندحر نو ثلاثه امزلو نرم كمزا ناتنا ثلاثه ثلاثه امزلو نرم اسلام ايكونون كنبلينا اندحر حدا فتار زلو تنيرم جن ناتهم تختلنا خيدنا لنا اسلام زبل مرغص نيرو معناتيو حدا كم تزولكو رايتر ريخا الحديث امصيل كانيره اسلمنا مالت نحدا مئزاز ديخونه اسلمنا زبحال يلو جبريل بملحس محمد زغلصلو مستحاتته اسلمنا خمز يلو ترجموا له اسلمنا مالت شهاده ان لا اله الا الله ومحمد رسول الله حدا بللي ስለዚህ በመዝ መሰረት ናትካ እንተ ኮይኑስ እስኹም ስላሰ ትብሉ ይኹም እሞ እስላም ከአነ ሓደ አምላኽ ምእዛዝ እንተ ኮይኑሲ አይሁድ ሕጂ ስላሰ ዘይአምኑ እስከ ንአይሁዳዊ እስላም ኢልካ ትጽውዑ ኢኻ ንሓደ አይሁዳዊሲ ሙስሊም ኢልካ ትጽውዑ ኢኻ አይ ጽዋዕኔ እሞ ስለዚህ ቲአ ጌርካያ ዘለኻ መዐቀኒ حوي مخنياتو انت هافت اوكي مو بجا باتا تولي ازلخ اسكي نا يهود كوميلا زي مصوعي اني مسناتكم زقرارب وي كاني نعيسى سل كساي زولو زلو يمبر اني نزغابي هرابون تزولو نيرم انام سم تسامع خنيره بتحدم بالهم وي كا مبلكو نيره جن نعيسى سل زولو بوينا نحنا زي نقبلهم مالتي نعيسى سنه حدا كونن نعيسى انتي سلازبلو ايدين نعيسى فطارو لو مسلني تغاغي خلها اب حدا فطا مچم حدا فطاري يبلون يوم مزح منتات الله اندي حجراي اسخاتي معق ريخه حويناتي اتي معقني اسلامينا حدا املاخ مملاخ انت خوينو خاب سلاسه وصيخه حج نحنا ولاسي انت ابكال توبيك اللي حطيتونا نحنا سلاسه خنم ثلاث استعمال اختين نبلنا حدا املاخينا نبل اوكي جن بتنات كان خيد بت راسخه سنتي ابزيا اب احش ابزيا حجويه زي انا سلاسه املخ املا كرسوس توني ددني دوك توبيكين الساس لذي خونت سلازي يا معقنيت اسلمنا مالتنا حدا مملاخ حدا املاخ مجزا انت خوينا አይሁዳውያን አለው ብለካለሁ ስለምታይና ሓደ አይሁዳዊ አስላም አይልካ ጽውዑ ዘይትኽል እሳት ያማዓቀነት እንተ ኮይና ስለምታይ ነገረካ አይሁዳዊ ሙስሊም ክትሎ ዘይትኽል ንሙሐመድ ስለዘይ ይቀበል ተረዲካ لانه ابزي حديث نغرنا دلا جبريل لمحمد مسحتته ما معنى الاسلام انتايو حدا اسلاماي وي مسلم زبلكاس اسلام انتاي مالتي مسبلو شهاده لا اله الا الله حج البيت زكاه الصوم رابع خمسه انت تكون دلا صلاه زكاه حج صوم شهاده لا اله الا الله ومحمد رسول الله سلازي زين حمشت نغرات زين انت زي
ኣቐመጥካየን ዘይ ከም ሕጊ ተዘይ ኣመን ካለንን ዘይ ተጠቅም ካለንን ኣስላማይ ክትበሃል ኣይትኽእልኒ ኢኻ ስለዚ ኣስላማይ ሸሃደት ላኢላሃ ኢላላህ ጥራይ ኣይኮነትን ብሓደ ኣላህ ምምላኽ ጥራይ ኣይኮነን እንተዝኸውን ነበረ ንሓደ ኣይሁዳዊ ኣስላማይ ኢልካ ምፅዋዕካ ይነበርካ ሒዝካ ንለኻ ዶ ወዲ ጀጋኑ ሓወይ ያ ስለዚ ትርጉሙ ይቃያየር እንተኮይኑ ሓንሳብ መፂኡ ኣስላም ንምእዛዝ ጥራይ እንተኮይኑ ንሓደ ኣላህ ምእዛዝ እንተኮይኑ ካልእ ትርጉም ትጥቀማለኻ መፂኻ ካብዚ ከዓ ኖ ኣስላም ከዓ እዚ ብቲ እስልምና ዘሎ ትምህርቲ ብቲ ቁርኣን ዘሎ እዩ ሓዲስ ዘሎ እዩ ቁርኣን ከዓ ብለካ ከዓ ሓታ ኣዕራብ ሲ ኣብ ቁርኣን ሱረት الحجرات آية 19 قالت الأعراب آمنا قل لهم لا بل أسلمتم إلوم آمنا ينا مسبلو زيوم أعراب زيوم بدو زنبرو بمن محمد آمنا كاينا مسبلو نو السخم يا آمنتي خونكمن السخم أسلمكم يخوم إلوم سلازة تأمنت بحدا الله زي خونا زخون دلو إتكا مهابيو تأسلمنا زخون دلو أب تفسير الطبري انتاي لولو اوكي نابي إتكا مهابسك وانتا زي عبر هلايسكي نابي فريقكم إتكم حدا سبسي السخاب وق انت لخا أنا حجي شقوط حيزة مزيئ كالخو قتلكا ويقله السخاب إتكا خطورديها تسلاح كاري خوريتكا إتكا هتبيخا خلاص تنازيس كالخا إذا بفرحاتي خاتو قبرو زلخا كي قتلكا اوكي سلازي فرحاتكم وتبنا زلها نلنا حراي دحان فرحات خوينا السوق كاي فلتنا بعد موسى فلتنا خونو دحان اسلام يفرح خمس يله نو انا نخوم مالتي تترجم يا تترجم كان عخا خونكم دزا او نحنا دا نغرناكي واناتات دا نغرناكي سخخت في خون خت تترجم يا زلخ نحنا كين نو مستسلام مال هو اسلامي مالت مستسلام ناب فطاري إدكا مهاب نابنت ولا زي ናይ ኩናት ምርኮኛታት ንኣብነት ናይ ንበሎ ዝምስ ናይ ትግራይ ወይ ምስ ናይ ኢትዮጵያ ንገብሮ እንድሕር ሓደ ሰብ ኢዱ ተሂቡ ናብቲ ታይ ዝበሃል ኢዱ ሂቡላ ሓቀይ ናብቶም ሰባት እዮም ሳቶም ኣስሊሙ ዳ ሓቀይ ኣስሊም ናብኣቶም ተፀጊዑ ኣሎ ንሕና ከዓ ናብ ኣላህ ከዓ ልክዕ ከምቲ إيدو زهب إدنا هيبنا لنا نفتاري نفتاري فريحكم كتبت تخيل نفتاري نفرح ونفتاري فريحنا إدنا هيبنا بحق تاتو مالتي برازري تواقيهم كله كينات اندحر دا إيدو هيبو دا يخاطب له أسلمي يخاطب له أسلم تسلمي الكون تفكري خاطب أسلمو ويكن سعركم من يخاطب هجي أسلمو مالت أمارات السيئنو جتمارخي نهيوتو خدحن ترايمبر العلاماتاتو تسعيري بعلاماتات مسرت هاجر خو حسديو سدرو خو حسدي نيرو غلطه بدو تفنا العلاماتات نيرو وهو قالو جن تسعيرو شعو نزات انفاسو خدحن يجزهب محمد يعني زعمونو 9 ميتاويت بزيكاتهم مع 10 شفاتهم مسؤول خد 10 ميتاويت مالتيو وتادراتو هذا ريسبكت غير كذا كم تقول تخوين كالخ نلينا بزيكاتهم كاب زرفيا زما قولو زنبرو شفتها تبلا تخوين كا يسوس كاني يدو هي تحت بلعني يروح نلكاينا سلاز كحرقه كايو دي اكومي توتو مرساتهم توسدا شغري ولا انا خاله كمتيناي قلاي بدعه بحال الله انت بير بدع قال كم اطوينا غريبني اذا كان اترسي دلو اب اسلام مالك ترجمينا نعطو دلنا اوكي هجي نحر إيدي هيبو خينو أسلمو أيناي نبي يو الله ماري خو إيدي هيبو نبي زخونه دسلمن آخر بلا كان خينا أبو دي كدانسي نبي خينو أبوك تماري خو نبي زخونه مالك أسلمو إيدو ماري خو خابو نبلنا شو نبي جرو ناتو ساعة جرو من الله النبي أملاخ تقالي تقولهم خبريرهم نبيات خوينو دغقلهم زنغور نيرو محمد ترينا جن ابقلاي بعتي حيره تبحال بعت نيرا ابا خلو هذا زي فلطه اكل شو مخي غلص مصخم زحانقو بحيل معرفو نقول قبره خا ندري نخينا مالت ناتلو خم تقبو بحيل
أنبب عين ببني حنق فتفت أبلو صدو شعو ماريخو ثلاثة كذي خم جرو أنفت فيتو ماريخو نبي جرو بس قال لك خالد توصل اوكي ذا موسى حاونا زي انا غرد اكا مخنياتو ممراخ بتم ناي قدامه تخدل حراي تحجي زلنا ولدتات كدا كنا تبلنا اتي ممراخ مالت نافت اري ايدكا مهاف ويكا بجزا فقاد كاس ايدكا مهاف نافتا يجبهالي ساميشن مالت كادي ساميشن ترجمنيا تا استسلام بمنم تامر ساميشن ايترجمنيا مخنيات ساميشن مالت بجزا رسخا بفقاد كاي ممراخ جن فقاد زي بالكا نهيوتكا ከተድሕኒልካ ትገብሮ እዩ እዚ ትርጉም እኮ ነገርናካ ኦኬ ነዚ ሕጂ ዘሎ ህዝቢ ሙስሊምስ መንገዲ ዲ ወቅት ብርትኽእል ንኣብነት እኮ ኣነ ክትዕመነ ተደልየ ኣብዚ ዝዓለም ክትዕመነ ተኮይኖ ድላይ ከዕንድር ንድላይ ጋለበት ተኮይና ኣነ ከመኻ ኸውን መረፅኩ ምክንያቱ ካብ ብዙሕ ነገር ኣነ ዝሕረሞ ነገር ኣለኒ ብመንገዲ ሃይማኖተይ ሓንሳባ ንዛረባ ሙሴ ደስ ነበለትካ ዲኻ ትገድፋ ሓሰማ እንታይ ተሓሪምካ ካለ ብዙሕ ነገር ኣነ ንስኻን ኣብነት ንስኻ ድላይ ክትሰክር ክትሽርሙጥ ክትብል ከለኻ መፅሓፍካ ይክልክለካን እዩ ተቐሚጥልካ ኣሎ ብሰማይ ክሰክር ኢኻ ኣብዚ ከዓ ሕበ ኢልካ ክሰትያ ከምኡ የለን ድሕር ተሓቢአ ሰቲ ተኮይና ኣነ ሙሴ ከማኸ ሙሴ ኢኻ ዶ ተሓቢአ ሰቲ ተልዩ ሙሴ በሎ በቃ ከፊሩ ኣሎ ከማኻ ማለት እዩ ኣብ ሰማይ ክሰቲ ዲኻ ሰማይ ክሰቲ ዲኻ ካብቲ ውሕጅ ዘሎ ደሊልካ I think ሕጂ ካብ ቶፒክ ወፂና እንዲና እንተንገብር ኢና እቲ ኣብ ቪድዮ ከይትነውሓኒ ንዩቲብ ከውርዳ ስለ ዝኾንኩ ኢዲት ከይበዝሓና ማለት እዩ እዚኣ ሕቶ ክትምልሰለይ ሓሲበ ነይረ ኮዝ እታ እስልምና ትበሃል ትርጉም ኣብቲ ሓዲስ ዝረኣናያ እስልምና ማለት እስቲስላም ጥራይ ዘይኮነስ ኖ እንታይ ኢሉ ተፈሲሩ ኣሎ ወይ ከዓ እንታይ ትርጉም ተዋሂቡ ዘሎ ኣብቲ ሓዲስ ሸሃዳ ላኢላሃ ኢለላህ ሓጅ ክትገብር ሶም ክትገብር ስለዚ በዚ መሰረት ዝኸምኡ እንተኮይኑ ሙሳ ኣዳምን ኑሕን እዚኦም ኩላቶም እድሪስ እዚኦም ኩላቶም ነቢያት እዚኦም ሲ ሓጅ ገይሮም ድዮም ሓደ ሶም ገይሮም ድዮም ክልተ ረመዳን ፀይሞም ድዮም ዘካት ገይሮም እንተኮይኖም ጭብጢ ከድልየና እዩ ስለዚ ስጋብ ዘይተመለሰትልና እዚኣ ከም ሕቶ ከነቐምጥ ኢና ኣይ ሆፕ ሓንቲ መዓልቲ ተገዲስኩም ትምልስዋ ተምህሩላ ስለምንታይ ነቢያት ኣስላም ኮይኖም ኣይፈልጡን እዮም ብመሰረት መፅሓፍ ቅዱስ እንተሪእናዮም ሓንቲ ጭብጢ ንሕና ኣስላም ኢና ሓጅ ኪዱ ዘካት ግበሩ ረመዳን ፅሙ ነዚኣ ኣብ መካ ደላ ኢብራሂም ዝገበራ ካዕባ ኬትኩም ኣብኣ መስዋዕቲ ደቢሓ ግበሩ ዝብል ትምህርቲ ኣብ መፅሓፍ ቅዱስ የለን ስለዚ ኣስላማይ መፅኡ ኣብ ቁርኣን ኣብርሃምን እስማዒልን ነዚኣ መካ እዚኣ ገይሮማ ክብለኒ ከሎ ጭብጢ የብልካን እየ ዝብሎ ስለዚ ኣብዚኣ ክትውድእ እያ ሙሴ እንተኸፊትካ ኣብታ ናትካ እንተፀኒሕካ ኣብ ናትካ ክመፀካ ከይትነውሓኒ እቲኣ ኢዲት እቲኣ ቪድዮ ዳሓር ክገብራ ከለኹ ኢለ እሺ ኣብ ናትካ ክመፅ እየ اوكي ثانك يو ابز نبركم ثانك يو ود جغانو كلاتكم احوات اوكي انا يلا نحن ثانك يو ميوت لها مسكال اسوي زر مثلا ميوت انيحكا كيتنوحاني ليه ابزي خنخون دحرني ايديت ستاد بحال اتخوننا نيا ميت كلو استزاركو ብዙ حليفكم አይደግሞን ያጂ ካልኦት ሕጂ ኣሕዋት ኣብዚ እተው ከመይ ነይሩ ናይ ሎም መዓልቲ ትምህርቲ እንታይ ርእይቶ ነይርዎ እንታይ መስለኩም እንታይ ክንዕር ከመይ ተመሓላሊፉ እንታይ መስለካ ሙሴላ ሃወዝት
ብዙሕ ሓሳብ እዩ ኣነ ሕጂ ክቕፅላ እንተኮይነ ሓደ ነገር ጋራንቲ ክትገብር ለይ ኣለኪ እሺ ኣብ ናትካ ኣትየ ዳውንሎድ ክገብራ ከም ዝኽእል ሃብኒ እዚ ዘሎ ሽዑ ከይነውሓኒ ከዓ ንዓይ ስዑት ኢልና ክንቅፅል ኣነ ንዓይ ፍቓድ ትህብኒ ካብ ናትካ ዳውንሎድ ከም ትገብራ እታ ቪድዮ ስካዕ ስክድ ነበርክ እያ ኦኬ ኖርማል ከም ገብር ክእለ ኣርኤን ድሓር ውሽጢ ግን ከተርእየኒ ኣለካ ከመይ ገይረ ዝገብሮ ይፈልጥ እንት ዝኾንኩ ትርእየኒ ኣብኡ ዘለዉ ፍቓዳት ኩሎም ተኸፊት ክለይ ካብኡ ሓደ እንታይ እዩ እቲ